في نورمال لايفون بزحات كان متن زحل في حوات سلاز دولو لي دار قاعد أقول ربو يا ليت من لس مالتي سوري تحل لي أنا معلي نفسي ها سياسة لازل نفلت هي نقول له خلق له يقبان اني مخناته إذا قرروا نورمال لايك مثلا نقول له بزي تنقنا يقول له إرتران إرتران ونتن طيب بس يقول له خزارة بدو علم بزعبا قداي هادري بزعبا قداي بزنسي بزعبا قداي سدراي كنن بزعبا قد اير تراو نت بزعبا قد اير تراو بزوغ انا لما جمالا بعدها مساهم نايلومي حيالي ارستات كنت انا غبينا اوكي كاب سمعت وطينا نت رياليتي نايدن بتقومون نايير تراو نتن كنقل سينا منالباش بزحة سبات أرجع حبوس من تحد النت خيميركا بزوا قاق فيلكا من تي معرنت نهاية ما نطات خيميركا بزوا قاق فيلكا نتغير السنة تفكر كل خا عجوا استقاق يسوى ما يكد سبسك كد تنقف كل خا أنت هاك أزيان تواهيلكا تخحيلكا بزوا حمد سألو كابس الأمن كاكستان ساقا ما يكون نزنعي مصر أنا نخمرز نخمرح إلى حسي بي فلتن بوليتكا ودي بي بلين إرترا هاقري ترنفت هاقر كري بزي أفرا لين إرترا ونت كابدقن كابوشتن نزمت ستساب وطات كسألون يوم كسرفون يوم كيبولكم من تي إرترا عطا طويلة سنها بسوس لزقونة مغنيات تتوبوز اللهم كله ولا قابوتون تهلوها قن كمواغاناي قال سيز قلت صو كم لكم سلزلو هي
ስለዚህ ሁሉ ሀብቱም ክብረት ያበለይቶም ተጨነቁም አስላምኩም ክስታንኩም በዛ አጋጣሚ ቅድሚ ዝኾነ ይኹን ነገር ምዝራቤት ሓቅታት ክውፅእ ስለዘለኹ ዳኣ እምበር ሕጂ እውን እታ ናይ ልዕሊ 10 ዓመት ዝኸድኳ መንገዲ ሓድነት ሓንቲ እያ ካልእ ትቕየር የብለየን ካልእ ኣመራፂ የለን ነዚኣ ግን ትዕንቀፋላ ህዝቢ እንተ ስዒብዋ ክትሰሪሓ ከምዚ ንሪኦ ዘለና እንተኮይና ከዓ መስሓቅ ሸረፋት ክንከውን ኢና መፍቶ ፀላእቲ ክንከውን ኢና ነዚ ንፁር ነገር እዩ ኣነ ኣብ ደንበ ተቃውሞ ኣነ ክብል ኣይኮንኩ ንደለየ ንዓመታት ካብ ዝኾነ ይኹን ውድበይን ኣውራጃይን ሃይማኖተይን ኩሉ ዓይነት ሕማም ነፃ ወፅኤ ንዝኾነ ብኸምኡ ዝመፅእ ክዝቕልቀል ክሃርምን ዓገብ ክብልን ብዙሓት ፀላእቲ ዘፍረኩ ሰብ እየ ብግለይ ዝተፀላእ ንሰብን ክሳብ ሕጂ ይፈልጥን ያነ ኣይርዳንን ተባኣስኩ የለን ብግለይ ብጉዳይ ሃገርን ብጉዳይ ፅንበትን ብግዳይ ኣውራጃን ብጉዳይ ዓለይትን ዝመፅእ ግን ዓገብ ስለ ዝብል እንደገና ውድበይ ውድባይ ነበርካ ምትፍናን ከዓ ኣይድግፎን ስለዝነበርኩ ብውድባቱን ከምኡ ብዙሓት ፀላእቲ ትፍርየ ሓቂ ሒዝካ ተፍርዮ ነገር ግን ተኸፍሎ ዋጋ ውፅኢቱ ፅቡቅ ኢልካ ካትኸዶ ኣብ ሓደ ግዜ እቲ ውፅኢቱ እውን መሊሱ ድሕሪት ዝኸይድቲ ኮይኑ ግን የሰክፍ ማለት እዩ ሕጂ መጀመርያ ቅድሚ ዝኾነ ነገር ምዝራበይ ብብዙሓት ሰባት ትማሊ ኣነ ከም ትፈልጥዎ ካብ ምስላም ካብ ክስታን ገለ ዝብል ንርእቶ የብለይን ኩሉ ኤርትራዊ ክተባባዕ ዝግብኦ እዩ ተባቢዐ ብዘረባ ዘይኮነ ብተግባር ብሰልዲ ብገንዘብ ብሞራል መላሓሰይ ጥራይ ኮንኩን ነዊሕ ኢደ እውን ነዊሕ እዩ ክጀሃረሉ ኢለ ይኮንኩን ዝገብሮ ነገር ዘይገብሩ ኹማን ክዛረቡ ውዕሉ ኣለዉ ዝገብሮ ነገር ወላ ሓንቲ ይኮነን ንኩሉ እየ ዝዛረብ ንኩሉ እየ ዓገብ ዝብል ንኩሉ እየ ከዓ ዘኽብር ሕጂ ብዙሕ ሰብ መፃንሎ ንዓይ ምስ ኣድሓነት ደጋፊ ምሓሪ ኣድሓነት ምኳነይ ካብ ኣርሓቅ ብኣሽሓት ትቁፀር መፂን ኣሎ ንኣረብይ ሓጎስ ቶም ዘይ ትፈልጥዎ ጥራይኹም ከምኡ ኢልኩም ትፀፍሉ ንድሓነት ንረኸበትና ኣብታ ናይ ሓድነት መስመር ናተይ ምስ ሓወይ ኣረብይ ሓጎስ ኣለኹ ስለ ዝበለ ኣብ ሓደ ውሱን እዋን እውን ከምዚ ሎሚ ኣብ ከምዚ ተበፅሑ ከይተበፅሐ ከሎ ብጋዝያንን ብሩህ መፃእን ብዙሕ ጭንቀት ዋላ በተንካል መተሃላለፍታ መጥቃዕቲ ወዳ ስለዝነበረ ባዕልና ንግና ሓያ እምበር ከምዚ ኣሕሊፍና ክንበይ የብለን ሓፍትና ብዝብል ጠጠው ኢለላ ነይረ ድሕሪኡ ሓድነት ዘሚራ ደጋጊማ መስመር ኣረጊ ሓጎስ ኣለኹ ኢላ ነምሳ ፕሮሚስኣት ያ ቅድሚ ዓለም ማለት እዩ ንሓድነት ዝበለ ሰብ ንኩሉ የሰዕ ነዊሕ ዓመታት ተጣፊእና ነርና ድሕሪ 216 ኣብ ካልእ ዓለም ስለዝነበረ እቲ ዝነበረቶ ዓለም ካ ስለዘይሰሓበኒ ኣይነበርናን ድሕሪኡ ግን ናብቲ ናይ ሓድነት ምስ ተመልሰት ኣነ ከዓ ኣጆኽ ኢለ እያ ኣብ ጎድና ጠጠው ኢለ ሕጂ እዚ ከይዳቶ ዘላ ደቡብ ዝሓለፈ ክሳብ ኣብ ሃይማኖት ምቕያር ኣነ ብፍፁም እየ ዝብለኩም ዘዛርብ ይብሉ ዝኾነ ሰብ እዞም ፀበብቲ ሃይማኖተይ ህወተይ ገለ ዝብሉ ሓሶት እዩ ፅባሃንኩም ምስቀየሩ ከማክብሉ ነስ ይኮነ ሃይማኖት እምነት እዩ መምርሒና ህወትካ እዩ ምስ ኣምላክካ ዘለካ ርክብ ዝኾነ ሰብ ክቅየር ኽእል እዩ ኣብኡ ምስኣትካ ግን ጥንቃቐ የድል እዩ ነቲ ዝነበርካ ሃይማኖት ክዘብጥ ህዝቢ ንህዝቢ ክትጠማምት ክትፍትን ትዛዕበየ ኢላ ስለዚ እቶም ሰድሓነት ኣላ ኣሎ ኢልኩም ተሓስቡኒ ንዓይ ንዓይ ዘይ ትፈጡ ጥራኹም ኣብታ ናይ ሓድነት እዋን ጥራዮም ሰድሓነት ነራኒ ካብኡ ይርክብ የብልና ከም ሰብ ተሓትኑ እንትኾንኩም እዚ ትገብሮ ዘሎ ሕጂ ብውሽጠይ ብልበይ ይኮንኖ በልዎም ሕረድዎም ድሓር ናይዛ ናይዞም ኣኽረርቲ ካብ ኣግኣዝያን ፈሊኻ ዘይትሪዮም ኣኽረርቲ ሕጂ መፅኦምና ዘለዉ እስልምና መንነት እዩ ዝብል ካብኡ ተበጊሳ ክሳብ ምስ ኢትዮጵያውያን ዘለዉ እስላም ዓይነት ዝግበር ዘሎ ብመሰረቱ ፀሪ ኤርትራውነት እዩ ነታ ትማሊ መንቲ ሓድነት ትብላ ዝነበረቱ ትፃረር ዕላማ ስለ ዝኾነት ዝኾነ ሰብ ድማ ክትቃወሞ ክድግፎ ትኽእልካ ሕረድዎ ቅዳይ ነገር ቁሩብ ቶም ዘርስንዋ ዘለዎ ኣንርዳእን እንድዩ እዞም ናይ ሕጂ ክረርቲ ተሓብዮም ፀንሑን ዓመታት
أنا نخستنا ترايكو كعكم كنا بزمزه نقول أغرارية زو ما أخررتي نعمتا تحابيهم نرسنحو أجيقو بلوالو أقول نخلنا بلوالو من قد تفات من قد تخنات حدهن زي دقف هايكونا كساب زعلة زيها الحانات هاي ما نتقي رايلو دو أساس سفري إيفلتني كنقركم أنا نخلط عينة سبتي هاريمي نتون كريستيان نتوما نصار مسلمنا دسوكو كما يجيرو تصرفهم سبيلن زواردهم سبيلن ديابلوسات كما نيليهم كنقركم كاب زكر مكم نقر بتحت الناية تقبي لهم زي جونز بهال حاونا بسرائيل دلو عبزيسي ني شيخ ادريس مليس كابيلز غوبر كوت فوتيهم ده هم جنيه كان حوي لي تقبلني تمالي اتبعوا من الناس بهارون كوم أقعد أم دولة ليلة ندوي لله تتجن عنا بومل ونقبل عينا يدنا تتصرف لنا ناس حقنا عينا نقبل يدنا مغنياتو نايت ترى تبوس لا تدلي نايت ترى حد الناس لا تدلي نايت ترى حد الناس لا تكون كهاني بتبقى خا نتكا سقعي ويك أنا تكا هيمان نزول لأم نتختالي بوس لا تجمر بحواتك خا تجمر لذي عجبت لنا نحنا حبوساتنا لفقري إن حد الناس يلمني زغل اليوم كله بتحت النية ما زال ريبومي هجلومي كحرد اللوم سلستوهلو بأدحانات كحرد ما لا تاكونا قمتم زو مخرواد اللوم سلحانات لبام زي باللوم تصببتي ندحانات تابشي كزوتو نقري أبابليك وطيخا كحرد اللوم وانتر عيلكا بحقي الزارة اللوم حجي ولا نجات جمال تعان إفاد دحر مويتا أدحانات تأثار في مخانات فلترو أنا بحكي يا زارة دلو كمزة عينة أبابليك وزيخة قطولوهم نايل بزلو نايل عيا أمرو دلو سوا يكونا توما يجي خوزوا بلو زلو قحان تقول الله يكون يوم كي ما يخدان صدو الله خلوخانو هارو قرم متباري نايل مورال قلق صدو الله خلوخانو كاب كمزة عينة نقبل دن كان حنو أزخول يكون سلازي أبتزي تكفال أوان دا كفاية نلحانة إزاي تخرج الله حجيكن She's crossing the line أموتنا قبل هذا مفردين أم أنت أكسدن أواج أدلعين برن ده سبلات البركة الحنتي تتمارس طول النورة تذكر الله أب هاي ما نتغيرا ولا حد زوج جوال زوج دسوس سبيلن هاي ما نتغيرا من صعيب لتن نهاي ما نت مسار حجيرا أنت أرك السنة كتزارب أنت أرك القرآن أنت أرك بايبل كتزارب أنت أرك أمنة نايسب كتزارب ناي وينجل وينجلي نتوقع الكسبات دست بلاخ طولهم تخليها سلازي نتوقع بعد تتارا دورو نتوقع ما رحانة تتقفال لها طولو بما صرتو قوياتكم زي شمي زي أنا أرقي حقوسكم يكونان بزي أقات أمي كاب السلامون بجيك حانتي منيرة تنبها الوال نحانتي نجمال نجمال نمناشم نجات جمال تبدأ بس زخوانة تحف صحيفات الله نيرا أنت خون تروم روتي بالرحانة مالتو حانت سلاميتي منوريا منورا قلت بهالقوال هيمانتنا ترخصي اللغي أب هيمانتنا خمزة عينة صرفي فقودا يكون النلا تقوم مزرعي كابحوانا مسلمين سقرع تزدنسو تزسكف تتعبي تزنبرنا سلاماوي ترنوف أكايدا أبزي حجي نتصور نغري أبزي وحطو نخرستيان تراي نسبتنا أغازيان تراي نهرم الكما يكوننا زخاف إيه كابو سدر زيخي يكون عاد حد زأوجة إسلام أو طم نفنت كارلو أسلام حواتنا بقرركم ديهم ولا بتم كلكم نزيم عير حنت هجون انتقالة عجب كتولي كالكم من هاي مالتنا ترخ سلنا أجوه يكون لكم أقصاب زح جون قرات غطر دولا أب إسلام حد سب كيدو تمالي شو تجا ما يكون أب كريستنا وركمو حد سب كيدو ما شو تجا ما يكون زمت ولوت يلن أبتي ويلكم أباهلا في الليل ها وقدامتي قدامة إدريسي وكلايتي حنت حفتنا جبرتي أتبل لايف كفيتا كم ذا عينة رينا يعني فلت إن حدا سر من سكن كان فلت كاوتر وخوي ذلوا زار من ذلوا خمسة نحن نتهم كريستنا بخريستنا نقران تنقفو مسكن دي سب تلاقيفنا مسكن دي سب عقبيلنا قرآن تنقفكم لنا إمنت نفك حبرة السبت توقفكم لنا
ኣብ ሓነት ግን ሃዋርያት ክፀርፍ ንሙሉእ ክርስትና ክፀርፍ ኣብ መጨረሻዊ ክሳብ ሕረዶ ክትበሃል ካብ ኣሕዋትና ሙስሊምን ዋላ ሓደ ዓገብ ዝብል ኣይተረክበን ብጀካ ሓንቲ ሰብ ወዲ ጀማል መሓመድ ጀሚል ተግበር ምስለካ ሓውና ገለ መለይ ትጀምር ክብረ ተደሊኻ ክብርካ ፅሓፍ ኩልኹም ትንክፋት ኹም ክነገርካ ኩልኹም ፀበት ኢኹም ስራሕ እ ወዲ ኣሕመዲን እዚ ድሓን ኢካ ነርካ እንተ ሓውና ኣይትበል ክትምልስ እውን ኣይረኣናካን ዓገብ ክትብል ኣይረኣናካን ብውሽጢ ንድዒ ብውሽጢ ናይ ልብኹም ኣይንርእና ንከማል ዓብዱ ተንጊፍካ ኢልካ እውን ክነፃ ርእና ትብል ነርካ ርኢናኩም ኢና ኩልኩም ሕጂ ኣብኡ ክንዛረብ እዩ ንዲና ሎ መዓንቲ ብዙሕ ሃረስቲ እዩ ዘለና ተሓቅታት ክወፅ እዩ ኣነ ከባቢ ንሓቂ ከወፅ ድሕሪ ኢለ ይፈልጥኒ ዋጋ ዝኸፈል ኩሉ ነገር ብዛዕባ ክዛረብ ፀገም የብለይ ሕጂ ብዛዕባ እዛ ጉሪላ መፅያ ዘላ ሕጂ ኣጆክጆክ ኢልና ርእስና ዝሰቕልናያ ትማሊ ሬሳና ክወድቕ ከሎ ዝስሓቅ ዝነበረት ህግደብ ዝነበረት ንሓደ ክልተ ሰሙ እንትኸውን ሓደነት ስለዝበለት ሞራል የድልያ ኢና ሞራል ሂብና ኣጆክ ዝበልናያ ጉሪላ ሎሚ እንታይ ኢላ ኣላ እንታይ እዩ ኮይኑ ዘሎ ሕጂ ንውልቀ ሰብራይ ኮንኩ ዝዛረብ ዘለኹ ሎሚ ናይዛ ጉሪላ እንሳ ዓቕሙን ክእለትን ከም ዘይብላ ናይ ትማሊ ዘረባ ሪኢኹም ኣለኹም እዛ ጉሪላ እዚኣ ትማሊ ምስ ህግደፍ ነይራ ሎሚ ደንበ ተቃውሞ መፅያ ክንደይ መን መፅኦም ኣልማዝ መፅያ ከይዳ ካልኦትን መፅኦም ቻይና ቺና መፅኡ ከይዱ እዛ ጉሪላ እዚኣ እውን ኣብ መጨረሽታ ኣዋቂዓ እንታይ እያ ክተብፅሓልና ንሓር ንሪኦ ካብ ንጀርሲ ድዩ ድውል ዘለካ ፕሊስ ፈጥዋ ክሎ ኣጌዝ ናይ ስራሕ ይመስለኒ ሕጂ እንታይ ክገብረኩም እዮም ስለኩምቶም ገለ መለ ትብሉ ኣብዚ ተዘይመፃኹም ሓይሽ ሎሚ እዝነኹም ደጊፈ ሓቂታት ከስማዓኩም ስለዝኾንኩ ማለት እዩ ሕጂ እዚ ጉዳይ እዛ ጉሪላ ናይ ለንቀነ መሙና እሙና ትብልዋ ኣነ ጉሪላ ኣየ ክፅዋዕ ምክንያቱ ካብ ሰብና ጉሪላ ስለተቐርበ ተሓሳስብኣን ኣካይዳኣን ኣይሰሙ ናይ ሳለስቲ ኣጀኽኢልና ኸዓኒ ትገብሮ ዘሎ ዕላማ መን ብድሕሪያ ዘሎ እዩ ዝዛረብ ዘለኩ ሕጂ ናይ ውልቀ ሰብ ከይመስለኩም ናይ ዕላማ ናይ መስመር ሕቶ እዩ ዘዝመፀ ጉሪላ ከዓ ከም ደስ ዝበሎ ክጠውየናን ክፀርፈናን ካብ ሕጂ ነነፍቅዶ ሰብ ዋል ሓደ የለን ጉዳይ ወዲ ሓጃጅ መፅኡ ቀንዲ ሰበብ ናይ ዝኩሉ ዝመፀ እቶም እስላም መንነት እምበር እምነት ኣይኮነን ዝበሉ እቲ ቀንዲ ፀንቀንቂ ንስ እዩ እዚኦም ኣጋዝያን ካባ ንላዕሊ ይበሉ ትግርኛ መንነት እዩ ኦሪታውያን እናየን ዶ እስልምና መንነት እዩ እተዳ ኢሎም ነዚኦም ከይትንክፉም ነዚኦም በልዎም ትብሉ ስላም መፅኹምና ፀበብቲ ኢኹም እቶም ከምኣ ትብሉ በዛ ኣጋጣሚ ኩልኹም ምስ ሓቂ ጠጠው ዝበልኩም እስላም ኣሕዋተይ ብፍላይ ከዓ ብዝያዳ ብፍላይ ሻሆ ኣሕዋተይ ሻሆ ኣሕዋተይ ዓውለ ክዛረብ ተዛረብቲ ሻሆ ብጣዕሚ ተቆጢዕኹም ኣብ ርእሰይ ብዝወረደ ክድዓት ኣብ ርእሰይ ብዝወረደ ምግልባጥ ናይ ኣስላም ኢና ዝብሉ ደገፍተይ ዓመታት ዝነበሩ ዝተሰማዓኩምን ኣብ ጎነይ ጠጠው ዝበልኩምን ብምሉእ ኣነ ሕጂ እውን እንተኾነ ከምታ ዝኣምነኩም ካብታ ናይ ቀደም ንላዕሊ እምነት ወሲኸልኩም ዘለኹ እቲ ኩነታትና ብሓፈሽ ግን ከምኡ ይኮነን ዘሎ እዛ ጉዳይ ምስልምና መንነት እዩ ዝብሉ ምስ መፁ ዓገብ ኢልና ከምቶም ትግርኛ መንነት እዩ ኢሎም ምስ ትግራይ ክትፅምበሩና ዝደልዩ ኣሕዋትና ገዲፍኩም ኢልና ዓገብ ኢልና ሕጂ ትግርኛ ምስልምና መንነት እዩ ዋላ ምስ ትግራይ ዘለዉ ዋላ ምስ ኣሜሪካ ዘለዉ ስላም ሓደ ኢና ዝብል ምስ መፀ ዓገብ ክንብሎ ስለምንታይ ሓራም ኮይኑ እዚ ባህር እዚ ንእስላም ከይትንክፍ ንክርስትያን በሎም እዚ ዓይነቱ ናይ ፀበብቲ ኣኽረርቲ ስለ ዘይቅበሎ ሕጂ ተቐበልኩዎን ፅባሕ እውን ኣይቅበሎን እየ ኦኬ እሞ እዚ ወዲ ሓጃጅ ዝበሃል መፅኡ ክርስትና ሰብኣይ ዝበሃል ይብልኩምን ከም እብራሂም ስልጣን ከም ሸክ እብራሂም ስልጣን ኣብሓጎ ይብልኩምን ኣንቶም ደቂ ኣንድነት ኢሉ ትዝበሎ ኩሉ ሰሚዕኩምሞ ነዚኣ ካበያ መብግስታት ኢልኩም ካብቲ ምስልምና መንነት እዩ ዝብል ኣረጋጊፅዎ እውን ከረጋግፆ ከሎ ነጃት ትበሃል ትግራወይቲ ሕጂ ፅቡቅ ጌርኩም ሓዘን ኢኹም
توب سبب تسلام قلتكم قلع اللهم على غازيان نزا هاجر زيا كابا غازيان زي فلخت مقاقل وات خرز لهم سبب تخرر سلام يزار له نجات سلام تايت حقفوا لهم عقب تبلنا يا من قد تفاعت لا خدت تقراويت يا تقراويت مخانا حجيب بس حيو رقاق تسير له سبعيا تقراويت نسا تقراويتي ركبها مستقارو سعبد الوهاب بزلو تقراويت بس كلهم عينة سبب تخا حجي إذا قد دايناي ودا حجاج I don't know سخرامون أي بلكون ريغ ما تهونكم ساتيلو ديو ولا سخيري زيال كبسي أي تصدين غاقات عسر إيلي تايلو السخاتكم نحنا نسخو مارزربا نحنا فوتو جمبر صورة نحنا بعلنا نتايم ودي بلي نزي خلصتنا دربي مصبرو زي أخابيتي بكيس على حجي أبتناشي خدريش كوينو إحنا معك أبتنا إذا حنا تكيرو نحنا معك إذا قول له حمام زي ما سئ تابو جلية نحنا حمام ما يبغى الكل عبو ما يبغى سعيد توكل ما يبغى عبد عثمان هذا خذ يفوت صغير له خل قط أغلى لا تنا يوم سلام وحيد بهارون عقد بهار زي بقوله مالتي زي حيد زي تعال تلو بقول سنة حيد نجازين ترى خلنا عم تقالس نا يوم عقب لنا يوم نزخم ده عينك بتصورت أن فنات كاني عقب زين ولا لهم هناك انتهى وبزون جرز قبل النادر له هجي أعطانا هي والدجاج تقاضي خايل اليوم تامر سي سمعكم معهم نحنا ودع على تبغز لها ما ودع على نحنا نقربه ما قالش تو حوات ويا أيانا بأكل فوتو نسخين بسلم النات فوتو تم جعانو مسوز ودم غير على كامل مع شيخ ابراهيم سلطان ارتران ارتواني من وقت غفور ارتران على الكامون سبتيو نسخات مرحق على سيلن نسخات يتكا اصرح يكاح تبلع ايلي جينا بوريلا نزيع حزاتها مالك بوريلا حساب يبلا بوريلا بزيكا الجوخ سلزب النايا دودود مبال افلطون يبلا قنا ندن بتقومو من يخيف لدك غمان تقورون غيرين هنا بديت اتو يبلا مستم مسكن كحسايا مس اديام يا مستم تكراي تنزول يا مستم ما جبرت تطنا فص بدلوم يا مس كل نغير يا حجاني مزا برو روحهم كنت مسكرو غوريلا قد ما منصا غوريلا زغد فين حتى طلع على سوق موت كله حجون متيا اب يوتيوب هرم رم كتب الكلا انا عسبتات عم تاكي يوتيوب اي نبرنن حجي يوتيوب كافي تناتي كم دس بولون غيرهم نعلل على عسبت عم سلتصاوتلو هرم رم هاتم زلا غوريلا مسيا حجس لعلي دي انا مسلمنا تحلاقيت كوينا انا زي بالكو قتل قبل اللي حسبنا وتلايقه بدي حريت الرخيت كم زلا وبع على وني حالاتهم ابتي ناي ود حجاج انا زبركو نوركي قعدت اطول كاب العني غوريلا اذا حممت تقراويتي اجهم قال تبغينا نجلس عندنا كم مسلمنا لو وقعكو أبينا تاريخنا أرجي حبوس نمزل من نوعيو كدمي لعلي كريستنا أرجي حبوس نمزل من نتخلق إليو سلحك هنزارة تقينا قولي لها أبي سلدنا بركة ما هتمس كان حجي نود حجاج نزل صبي من كسقاس كيف كا تقوري لن أصاب يخا قعد ترلي أخذ نزولكو ناسلا ما بلا لعائلة حنساب جلبيا توسخلو حنساب بهرة تغرى توسخلو حنساب شهو توسخلو حساب جبرت توصلوا عقب مستغرب تقول أنا غرب كاب جبرتي كابتن عتان ما بقول كابتن غير ما تعرف خوفي لا تقول لا بيت السبع يصير يا معي نزار نجر وردينا يا أبزيام تي أتوم سب زياي لكم راي وان ود حجاج ما ليشلو ود حجاج زبرو كله كنات حد حلي كريستيان سريب الكومونيلنا جي جاي ليو أسلام سريب لهم من هدمت يوم أبصور أي تسوون كل خلوها عجبي ليهم أي بالكم يعني نقول روحهم تكدي تقولون يوم هاي ما نتيا بالكم من أم نتيا بالكم من نزرع هاي من مسكار يلن سلام انتهى لا أبناء ود حجاج حجي تمال بوري لا انتهى لا هاي ما نتيا قدام من نتنا عيلة أنا يوم عجب هاي ما نتيا قدام من نتيا كنا هاي ما نتيا قدام من نتيا تخون بسال عزيز محله قولي لا كل جزئين حدنت أبزاز مسألة عنا مسألة عملت حدنت مسبلة أي تعرفني إيه لا إن علمكم إلى تعرفت قولي لا زي سدي نبرة دي بالله سرائي دي بالله فارون
መጽያውን ጽቡ ያገረት ለሰላሙ ጽቡ ያገረጸቶም አነ ግን ለዕሊ ጉሪላ ንምስልምና ጠጦ ትበልኩ አነ ታሪክ ሰነድን ይገልጾ ከመይ ገራ ዳኣላ ኣንጻራ ሰላም ሕማቅ ከም ተዛረኩ ጌራ ዝተዓፅወ ነገር ኣብዚ ኣምፅየ ነጊረኩም እቶም ሰብ ዛ ጉሪላ ሓይማኣላ እዚኣ ኣነ ኢለ ኢለኩም ወዲና እምባር ሕጂ ሓሲኽ ለ ክንስኺ ኣነ ዝገበርኮ ገበን የለን ገበን ያኢላቱ ነራ ኣነ ዝገበርኮ ነገር የለን ኣነ ምንቲ ሓድነት ጥራያሕ ኢለ ኣነ ንእስላም ሓብ ሒበዩ መልዕለ ክርስትያን ነስላማይ ተንከፈን ዓይተንከፈ ኢለ ቀዳምነት ስራዕ ነይረ ኣስላማ ይነበርኩምን ጀበርቲ ይነበርኩምን ወረ ካልኦቶም ሓሶት ፈራዕራዕቶም ዘለኩም ሕጂ ኣይነበርኩምን ድሃር ክነግረኩም ሓድነት ማለት ብሓባር ምስራሕ ናይ ሓባር ረብሓ ማለት እዩ ብፍልላይ ምውጋድ ማለት እዩ ሃገር ከይትብተን ምጥንቃቅ ማለት እዩ ካልእ ትርጉም የብሉን እዞም ክርስትያን ጢዝፍሆም ክብል ከሎ ወድብን ዓሚር ዓብድራሕማን ኣስላም ዓገብ ዝበለ ስላማይ የለን ነስላማይ ትንክፍ ዘበለ ክርስትያን ግን ኣረጋይ ሓጎስ ዓገብ ብብሎ ነይሩ ሕጂ ዓብድራሕማን ዝበሃል ሰብ ወዲ ዕባይ ፖርሱዳን ገለ እዩ ዝብል ብንዓሚር እዩ ዝብል እዚኦም ክርስትያን እዚኦም ሎም ተዳኺሞም ኣለዮም ዓሳ በሊዕዎም ተሰዲዶም ሕጂ ንሕና ደስ ዝበለና ክንገብር ንኽእል ንዓደ ክንቋፀር ንኽእልና ክብል ከሎ ነዚ ኣውሪዳ ኣነ እውን ዓገብ ምስ በልኩ ሓደ ስላማይ ብጌጋ ሓቂካ ኣለካ ወዲ ሓጎስ ዓገብ ክንብሎ ዝበለ ሰብ የለን እንታይ ኣብልኩምኒ እንታይ ኣኹም ዝበልኩም ናዓይ በጃኻ ንየበሎም ናይ በዓል እዚ ሸራይ ትግበር ናይ ተስፋ ጤር ሸርክረ እንተዳ መፂኡኩም ግን ኣታ ጅግና ወዲ ሓጎስ ኣህ ኣታ ብሓድነት እውን ነርኩም ሸራነት እዩ ፅበት እዩ ሃገር ብከምዚ ይስራሐን እዩ ኣነ ንክርስትያን ፀሪፈ ዮም ከምዚ ናትኩም ናይ ሰሙናት ቅይር ኣይበሉንን እቶም ፀልኡን ፀልኡን እዮም ናይ ዕላማ ሕቶ እዩ ውልቃዊ ፅሊ ይኮነ ምስ ተስፋፅን ውልቃዊ ፅሊ የብለይ ንዓይ ዝፈልጠን ኣይፈልጠንን እዩ ነቲ ቀቢላነትን ነቲ እስላምነትን ስለዝነፀገ ስለዝነፀኩዎ እዩ ኣብ ፀርፍን ኣብ ምፅላምናት እዩ ዕላማ ይባይሱና ብሰጋእዚያን ብምልኦም ብውልቀይ ፅሊ ይብለይ ምስ ብሩህ መፃኢ ብውልቀይ ፅሊ ይብለይን እቶም እስላም ነዚኣ ክትርእዩ ኣይከኣልኩምን ሎሚ ተጠሪፍና ኢና በቂዕና ኢና ምስ በልኩም ቅድም ብኣይ ምሽ እንዳሕኩም ጀሚርኩም ነቶም ፀበብቲ ኣኽረርቲ እየ ዝብ ዘለኹ ብዙሕ ግን ሳይለንት ማጆሪቲ ኣሎ ንዓይ ዝድግፈኒ ብሕጓ ድመፃኒ እዚ ናይ ሕጓ ትማሉን ገሊኹም ደው ኢልኩም ዶ ይነጊረኩም እዩ ብሕጓ መፂኹም ንዓይ ኣብ ሓድነት ኣይትበሉኒ ኣይዶን ላይክ ኣነ ንሓድነት ወላ ሓንቲ ነገር ኣይገበረን ኣረጋይ ሓጎስ ንውድባት ዓገብ ክብል ንኣውራጃውያን ዓገብ ክብል ንሃይማኖታውያን ዓገብ ክብል ዘሕለፍክዎ ወላ ሓንቲ ተቃለስን ዋጋይ ከፈለን ተባሂሉ ክሕመን ክፅልም ከሎ ዓገብ ኣይበልኩም ናብ ደገ ወፅኹም ብሕጓ መፅኹም ድሕር ሕጂ ፈታዊ ብሕጓ ይመፃነኒ ስለዚ ዝተወዲኡ ተባሂሉ ኣብዚ ኣምፅኤልኩም ወዲና ጉዳይ ድሕር ሕጂ ተልዕልኒ ኢለያ ሕጂ ናይ ተማሊ ተጋሩ ኣኪባ ተመስገን ካሕሳይ ኣምፅኣቶ ኣድያም ካሕሳይ እዞም ክልቲኦም ተጋሪዮም ኣምፅኣቶም በዓል ጓል ዓለም ፅኣተን ናይ ዋነሽ ናይ ኣርሳ ጭሩ መክለባት ዓሳከር ኣምፅኣተን ኣሎ ዝበሃል ኣንፃር ኣረጊ ሓጎስ መን ኣሎ ተባሂሉ ኣይሰሙ ናይ ሳልስቲ ሳንቲም ቀያሕ ብዜካ ሰናቲም ክትኣክብ ሳንቲም ቀያሕ ነዚ ደንበ ተቃውሙ ከየምፅኣሉ ኣጆ ኮይልና ሰማይ ስለሰቐልናያ ሓድነት ኢላ ኢልና ስለዘተባባዕናያ ጉሪላ ኩሉ ግዜ ጉሪላ እዩ ንመጀመርያ ንምርኣያ ከም ሰብ ክትርክ ካብ ዝነብሰብ ናብ ጉሪላ ትቐርብ ኣተሓሳስባ ካልቀ ናይ ጉሪላ ተሓስባ ዘለዋ ንዘኽበራ ትሽንጋይ ኣብ መጨረሻ ኩሉ ግዜ ሓድነት ትብል ከላ ይመላኣልኪ ይብላ ነይረ ይመላኣልኪ ይመላኣልኪ ክብላ ከሎ ክንታይ እዩ እዚ ካይዳ ናይ ጉሪላ ፀቢቁ ተረዲኒ እዩ ካልእ ብዛዕባ እታ ናይ ትግራወይቲ ተቐስክዋ እንታይ የለያነ ንስኹ እውን ምሳ ክንሰርሕ ምፍጣንና እ ክንደይ ነገር ይመፅኢልና እዛ ጓል እዚኣ ትግራወይቲ እያ ኢሎም ና እዮም ምስክረይ ኣብዚ ተሎ በዕሉ ክዛረበሉ እዩ ኣባል ናይታ ጉሩብ ዝነበር ናይ ሓንቲ ጉሩብ እያ ዝናደ ጉሩባት ኣይፈጥነ ንሳ 20 ጉሩብ እዩ ዘለዋ ሳምሶም ዘርአ ምሳን ኣሎ ዓዚዙ ንፈልጥ እዩ እዛ ሰብ እዚኣ ርሕቕዋ እቲ የቦ ዓብደልቃድር ዝበሃል ሃፍታም ነይሩ መፂኡ ዳኣ እንበር ኣብዚኣት ካብ ትግራይ መፂኡ ሸቃጣይ ነይሩ ሃብቲሙ ኤርትራዊት ግን ኣይኮነትን ኢሎም ና እዮም
نحنا قن كبتونو نادي اليوم يوم يلا يتقبلنا يعني ليه انت دا حسيو خيني سامسونج زروه الله تمارو نابتنا يقولو تزاري بوليه عقامي اخينا يبالكوان تقراويت اخينا يبالكوان تقراويت مقانا من حجي قليتها حجي بزعباتنا الجبل تزبلتو إذا قدم نتقرا حقيفانا عايكم هرامينا هيمانوت هرامنا مسلمنا كي راح تقرب من الفتانا كساب كندي يقول الله سخير الله أبزي كدتو أبزي وقادي خفله اللو جنزب تقحتو لي لامتي هذا اللحجي نعاي كم كلمة سريعة زي سرحتو زي تخمتو تمالي سي هلو لو ينير ناتا كسوم عيلة فتيني نتبس بنسيني حجي ما تشوفهم بلنا حجي ما تشوفهم هو بزحات زرقنا لهم ممسا الامو غوريلا قبل ممساخي نخدمات سيت زعدل نوركو كاني هكذا زنوركم تقدر زوم هكذا فوي موتو زلهم بجاهم نعو حواتنا يسياس وي موتا تبول زبولو لسخيا وخد اخي انا خمز خمز بالليل حجي خير سلام انت ما تكلت لك لا مستقاره الرخبي مسابيا ويرتازي امنت الرخبي زيت الرخبي يا سبيل لن غوريلا شبعتي كامله لعلي اما جرست هاني ما يقول لا نقدر حتى حيوانات كاتري حيواناتي قدامنا تلكنا نحن قد حيواناتنا قدامنا تاي سرعنا حيواناتنا قدامنا سرعنا تنغون او غازي ناتينا وهلنا حواتنا هنا هريمنا توم تدر اب كرسنا زاوني هنا هريمنا سلازي اي سومون اي سالستي خد حركة بحشو او رزارو بزنورو تداري خمم فنكم زبولو وزيركم خم بعرب دغشو ولا نزل قليل يغري حتت كيلو مغناتو نزل نادي هاي تخطات الأول يغرز حتى المنتهي بدل يغتيما ود حجاج كريستيان سبايا يقولكم سلاز بلنا ما عقب سلاز بلكم نسخات قادس كون تقبرو نقري اللن أساك حكا قاعد تخطب العنبر سلاز بلكم ود حجاج سي يغرز حتى الله أن هزب تقرأ هزب تقرأ كو هزب سلام أسلام كو جيقن النت كم زلو جمار سورا مخانو كدمي قولي الله من سعي تزاري بلو مسلا نعمتات حفرات دي بدو سكن حفرات يبدو كفو سبع حفرن كبال لو من مجمع رأي زيري أخبير إياه والحام كي بالقوان أنا هذا نت سعد بالكي أجوبي قد كل قزي بكوش المال يملا ألكي يغسل ألكي بغناتو كم تغير فلت إيه مسبع الناس روح عمر تراخب يا مسبع سعيد تراخب كلهم تم ناي صبت ناي جبر تزلهم تراخب يا مستم ناي تقرأي أبي ترازي أمنوش وعد تمسكن تراخب يا أبزا حسر قزي تمسكن كل زي زي كردان تقراواي كردان هذه حرة السبب يجي كالع وطي جلو كل زي سب كفلت نحن جميرو ما باي باقي زي مساني دل أبقى زي مساني لعدي موا هجينا عائلاتني تمسكن سي كم زي لوني وا كم يجير كخي مستمسكن دان تايز الرخبة لك أبقى يرتفع تأمني زود زي بيرتفع أمني تقراواي كايو والأهلنا عخطهم كغطة عيدة لنيمو أي متسين يا خبلو إلا قلت ركب هاي قارتا تماري نت مزوي بلو ناي ورد حجاج حلايت كوينا ناي تقري حلايت كوينا زي حفر نغلو نمسلمنا لعلى زا قولي الله زي آني حليلو بلبيك أزي حليلو بلبيك غصلي زدريو دلو حجي كندي حواتي أسلام تعم زفقرهم زفقروني زا أمنهم زنوبركو سايد وسيلهم تشمري روم تو شماغي عمري مالو زي حادث تأقود نغر نيري نعيب هي اللي انا قلت لبي ابتعزب تاكل حساباتي لبي قلنا يا رسعان تحانت من قد حجون تخبابير كام خادي عزب لها نفسي حسيرة قلنا يكون كل زلن كان زغرنا يا هوي هويتا نحن زيت فوتوا قنا وانا بسرح دي فوتوكم مع غوريلا مو نترؤي نقر نود حجاج مالسيبه نزي اخطكم اسعى غنيا كتتسأل لمن غنيا انا اكسبلينيشن غير لهم يقولون أنا كرنت كم إلى مسيا، إثنان ورد حجاج زبل كوها، أنت هاي لما لي سلو، I think أب صور ده، نصور غيره بفيديو متكلم، تين كي تباهيلنا ودينا يا، ده هري ده أنت أبتي وارجع يقول يو تباهيلا، نارجع يمكن أكون إن زابير لازيا توم زل أخوهون، نعيب حن تجوبني كل يوم، أب سحجي نصور زخنة، أي تحفرنيها، حفرها تبلني، كم يجي كم سنة قاعد ينتظر من يركاون تمام انت عيد لاي تمام ما تحاجي يقولون ديو تراي أبصر استخفال جراك كنا تناتي بو جراك نزل بتقدر أبصر استخفال كوك رو جراس أبصر استخفال جراك كنا زي ترقوم زي بلو دم بيخو ما زخو مز بلنا
نسو عمتات سلطة قال سجل من زبل هل ولو زبل زرمات ناي أبصر استمع إلى تو هل مرم ناي داشو من ناي ويتوب تزيد كوين ومن غير يكون جن حد نت زبل سر ناي كل حاول يكون يسمعني that is my problem الحالتون حد نت مسألة الجهز حفظ إليها إذا أقول الله خاطئ بغير فلا تقوى ناني حد نت مسألة كيف كانت كنتو خلت روح مشان مغنياتو كل جزيء بغن عنا زي بقسم تمارس سبكم وتقول له سحقنا برسب أبا حارس سبكم وتقول له هكذا تنجح بدبنا برسب بغن عنا حجمة أختم الله اللهم هنا يكبرني قمت ريوها تتابعو مرال طبو نابي بتخاط ريو أنا بزوحنا قريا خزارة لما عند بزوحنا قريا خطنكف تانا باخدكم نايزي نوح عمد وصي تنفطني كوشي مارك نعهاتكم نايزا قولي الله زربان تسأل من قريبكم أرقاي حقوس أنتار مثل منا إزي آتا زاريبو إلو خسن زخل سبت الله خينو قلوفو زم عبدو ناصر زبنو تقارو أبعدنا بآخرية عبد جبرتي عبد زي بلوم رست زي بلوم زبلو دلو نعاي بلكتنني جبرتي نخلو جبرتي أي بلكم جبرتي كم نفسي من العدس فتهم جبرت اللو بعد ود خليفان ما جينا عايك اليوم دقيهم كم دقيه دريهم قطع من الفتوه ود خليفه جبرتي ازوم كان بعد خالد عبدو رست دي بلوم جرات دي بلوم عبد دي بلوم جبرتي كن اوش تناتيهم بس في صومنا نزي عيله ويل اللغان جبرتي ودبات يلا نا يقولكم انا غزا برهان دا برهان دكبات يوم ابصر يا شيخ هيكاون دكبات جبرت اللو زيدك أباد جبرت له مستوم دك أباد كحرية أما قوم تعطي تغلمها زي صبتي قوم انتو بينو نعاو مستقرأي حم كرابت اللون زلهم أبزي بزوح تم كولاتي زكاية دلو أبزي دم برفتحي بازين حنانا قازي أنا كالس بزاح كالو قوت كاني بزرجة جبرت مثل من نان تورا ربو نوح تسان حنا قرالو أبزي قونا أغيبا يساتفون إلا أنا أوي نبل أبزي قونا سلام أو سلفي اللون أبنا شخمو جابو وطيوم ترين بل كان سرحتم كلها سلزنا بريك لا أبنات بزوحي أخي تكس لهم عن تنقيركم الله ناصر عمر زبال السبا له تسفاتي نس مسعي أغازيان تي في إلو مزي سعيد أي أي إن إلو خم حوصنا نيوس سدزولو تسبيب نايت سبيب سبيب بغدا ما يموسين يربزي سببت سلزو بالكوم ناسلام ودبت قبر نحن تاكد شكوات بلا نسمي ناصر عمر مالت مسعيد حاليا تسفات اين مس مسعي توم زيت فولت اوه لك نغركم اليه تسفات اين مس مسعي اقازيان تي في تبل حانتي نقازيان تقوم نيرد يعينت كفيتو انا سبيب ريتوس لزي بالله كبر حواتي اسلام قال علمان مثل السكن أني أنصار تسفات إنكم أبتشعوان أون تزاروا بهفت مريم السلام عليكم من يسرحني زبروا تزاري به بزح قلت متعتن بزح تحفاتنا وتسنيره فيديو تات كليب سرحنيره زوم كل التسبب تزيعتهم ناصر حال خاتم من دف ما يزقال سجيو شعو حبو ينيرو أتوصني أتوصني دول نيرو دمتي هل حال زي خدمت خمان سمعه تراي شوت بها لعينيو نايب حقي زخوان يكون عينت فغري ارتراد يقول له اخراري بزوح قزي بتعبو تزاري بيه نزا بعد ستوم صالح ذا اللي هو انا جبرتي اي ان بي اي ان بي اي تبهل كدم زفشلت حسابات ارتراد ارتراد وانسي بعد بنا الشيخ ابراهيم سلطان بعد بنا على بنا راس تسمى يلمو ارتراد ارتراد أبز قال سون ناصر عمر تحاريون هيقدف كله أم كنت شن عسرتن أم نأي واي سسمرت إرتران إرتران شكر إرتران إرتران زبن ليرو لسومة تزغبور إلن أم كنت شن عسرتو شعتن مجيب كما تقول قدم ساي تعاريقو مانا تسال آيه يكون كان وزا أبو لسولة دوركو دويلو تعاريقوني دهريو سبب مسجد الناون نزق برزلون فتاة نا كريستان مسلمنا ناشنال ريكونسليشن نكبر هاقرا وعركة نكبر إلى يو هرائلوني هرائلوني قن أبين نغا
محمد اسماعيل بسكري لحد مسرافون محمد سعليو ناصر علام مخاليليو أبتنا مسلم النام عم عبال زبل سارة خرستنايو كزارة بك خلوها يريه كان بتاقبار من كوميو كان أبتنا علي طاوي متغغب ودنما اندي فراس نزواني بسوء على عند برهان زلو وركبك قال له إجانا بسوح لقرام بزك توصلكم فتية زي أخي دا ووتي بدا بي أبدأ قوتي خزارة بيدو صبو أبدأ قوتي خزارة ناصر عمر عقمي بلون بقعاتي بلون تبعاتي بلون نسو ناشرحي كساب قبسي قال له قروب على ما يمسلمنا قروب فطير ومي ما سارحنا تنقع AAN كان دوانا قبارن حدا كان بدحر جلو نسي نزاق جلة زلو نسا أبدأ قيت ريوانه أبدأ قوص ابنير نو دقي وصي نحجي نزاق قريلا غازر رخب نسي قريلا ريترخوا ويبلان إذن هاي قزي حطيق أنا خلق ركمي نعيش لتركي فهاني كونان تكايلا ده حان قصيركم ناترد ناخم وطريقهم أنا قل نسابح لنا حطوكم إزدالي أنس أبزن زي حالف على عسرتات عمد أنسار مسلم الناتاتو زبالكو أنسار شخونا بيهر تزارب كون ترلقينو سهم كتو نسكرون إذا قولي لحنا قول ليدا لله إذن هاي جبرتي كبر لكا كبرنا كلون يرقا عدز يقول لهم جبرت رب شو من هاي الكا يس جبرت أنا كتير مقلوم كابتقناي كفي اوام دموزو جبرت الارترا زنوبر زلون دك ابات ارترا جبرتي لي حسو زون دك ابات ارترا انا يتوقفكم كسابنا هاقرون واقع دخوفلو ابت سوا زابي اتوني انا بو اتي خايف التني حجيقن مريرنا اسلامي حوي جبرتي احليفي مني ولا تقراوا ايكون انت رايلو تتقراوا انا حوي كما يخبر زدوافون زلو مالتي تقرني ارزارم حوي كوليم دوافون زلو سلازي اليوم قاب بو بنتو ريغل تشلكم كم بعل كالد عبدو نزق قالسي اجمي يوم ويوم هم بيسوم يوم نعمتات تغاريو جبرت يوم دين تغاريو حجي فل اللي يبلنا نيلوم كارنا عي ني كمال عبدو كمال عبدوتاتن عبدوتات كامعات اللون يوم عد اخريا زعبيتهم سدر زي بلوم مريت رستي دي بلوم دي كباب دي كونو زوم سبات زياتهم بس بيش أمي أمنا زي قال سيزخنا بركم أب سعودية أنين حواتي أسلام ناتيو تغري ساهو قول كله ناتي سلا زخونيهم بك أبوشتي بالبي زفلنا قرية بالنادي لا سلا زامني تايلو نيرم كاب سعودية دولة بزحات سبا حادة سبا يكونا نزي مسلم النات حبو دلغا كتسلو نزوم جبرتكن زيناتهم تبو مالغا أبزي أبي أسمع را تجبرتي يوم بس ويش أمنا دلوا أنتم تقرنيا أنتم كافر دابلو كساب سوا دبارلو قفعتات دفتسمو متوعين زقلو تم جبرتي يوم نعاتهم سي تزي تنقف كام زحاشون مثلا محجو تغيش لكم يري حجون زخل فتحتا ولا زناي النهدا بزعلو خزار بكمين جهاد زبال مقصاز نبري ما راح تقول لهم جبرتي دك جبرتي نتوم تعياد دك جبرتي نتوم كبت حراوت يوم ما انت يتراو الناس خد استنكف نقرا يكونا اجي دهريت ملسكم يوم وزحينا تصورنا نخيز لنا دهرينا عمتات انت داخلنا اخيبانا جبرتي ناي سويدن ذكروه زي تسبيب ولا سعيد بال اي اي زبل اسلام تراكتر نتوعل ولا انا يسلم ودب تكبرنا خزب الزلو جهادا وتحساس باطلو تسبب تناي جبرتي اسلام كستان في اللي اسلام دوب يبلون زبلو تسببتي يوم عبد سليمان اخي با غير اللون عبد سليمان اخي با مسكبره قالنا هذا نعنا نجبرتي كتحلو لنا مثلنا بعلنا فتيرنا يا ابن اقل معلم تجاربي ريكاب ديو زغونا سبون بسند سلا تتحزي كحابو شوفنا زغل يكون تغرينيا يبل تغرينيا ابلاستا تسعيرون نوتو سدتنيا تاتيو كاب سبع اصاب ميت عمتي ما بزي عمرون نحن اينا دي كبا كبل كله زمان عبد الرحيم تنفكرو درافاي عقب هيكونان تاريخ اكن زبل توسخي الو كابتا معتديا
سومان عبد الرحيم نعي تخلو خب كلهم درفت اعتراض في كروز نوبركو نعي سراي كنا مغلياتو هم في الله سلزي أمني نحنا تقرينيا تزارب تدنك أباتنا بمن تهارينا بتقري تهارنا بساهوي تهارنا بخالو تاسلامي تهارنا بجبرتكين تهارينا تأكيبهم أخيبانا جبرتكيرهم تقرينيا زبهان سدتنيا قبل استاي تسعر مزي نحن هون أبسراي مريت يملان مخنات يهابونا بتخسيانات كل قبيت أمو أبوشتي ناي بهيرات إرتراون كلهم تقري ساهو نناتهم بودا بقيرهم جبرتين حميق نازل نازل مدلت هيو عقبي لنا يو زي نزي أبي فلسف قالوا لي حسبني أنا عقب تايتورينا لهم إلنا ما نمتا قوي ممشو عقب دبال السلام يوني إلا عقب دبال السلام يبقى حافظ شخصهم يلا جن بوش توش تسلام حواتي زم جبرتي بتاتو النايلو لهم سرد لي بفي الله كان بعد أها أبو إسرائيل قال لهم سرد لي كليب نيرا زم جبرتي السلام يا عبد الله قال لها حدا هنا زبرسي سني دوم لي بقول النتو حد كليب سيد لي إذا فخم دابل خيط أنا هي عقمد سأنا جن ترخيبو يفرع عرق إيراز دلي ناي جبرت حيلي الله كلهم جبرتكن كوم يوم عبد الله لهم أنا كما رجع حقوس عرب كم هاجر أو قانقوا مستقرينيا أبو تاتنا رزقوه قبله أو حتوه بالله زخوانا سبقاني عرب زي نزار مسيد سلكم عرب عمتهم قبل خلي مسليه أنا كن كم ودسر كم أرجع حقوس يقبله عرب كم ناشنا اللام قوش تقبله مستقرينيا مالتي زبازي حسب الزارة بولو جتاركمي أي زارة بولوني تقرأي زارة بزباز حسب أبي إطلاب مستقرينيا مالتي حجون دك تقرأ نو هاب حجون اليوم تقرأ خونا لولا نشنا لاموج عربنا هنا يكون نزوله تسيء ما له إذا ما تم السري بزعب عرب ززارة بزعب عرب زمدر ما نتكلمني لعلم ما المسألة ما أبي إطلاب نايجبر تتولى رايد في الله كاني زوم رستدي بالله ما أبي إطلاب زوم حجي سلبت إلى مارك حبوس نمسلم أن حنت كبر لنزوله زيوم حجي بملهم زوم قرب زيوم ببعض الناس عمر توديهم تماغيلهم نتفاقات يتراو منت سبب بصراحة صرح ذلو يوم كلهم ركب عليهم كل سب كتنك أول ذلو مالتي إذا جهدا وبكساء سبل نسلم لنا يوكل يكون كنز بزلو قاني تناتو رزيستان سكن تناتو اكزيستان سكن كنفوت ولنا لكع كفاءتون شانون كما يك ازيان فلي خزر راي كونان اسلاما من ان تقينو سم بقى تقرين يا من ان كبيرو ذا سيم ثينج هجي كار ابز فلسفنا نايت ابز زلو هجي من تقاومو ابن يعني حنا تقاوم اسلاما يرانا نلنا ابن اي شيخ ادريس تقاوم اسلاما يلنا نلنا ابز سكاي دلون ولا حد تقاوم اسلاما يلنا ابن عبد الرحمن تقاوم اسلاما يلنا بخمي لا تحزن تجيب لنا سخط حلو أنا كم قريت هاي صغير زلمة نمومن ومسلم النار يا خمكم تسقط بلا سايلنت ماجوريت عقب توم ده جوت توم ده زارو عقب كولو جبو كده تأمام المتان هنا مستقرات انت هرارا كلنا تقرأي زامنو جزانا ما تيوم زخاف حنا سوى الحد إلا حد النتنا خيف التخيل هنا ما النتنا خيف التخيل هنا يتراو النتنا كقصلي هنا مولا سلامتاي دا حدا سلامي مسكين كافيه حدا مسكيناي ولا بقعتون حق زرما قرب شي جزر لو مسيرون حنا سلام العلمان نمي ناخذ كله مقوامي ارغاي زغورز نوري واغاز غفول واغاز غفول يقولون مخحد انت امسو انا لك نقركم كل سبب مسكرو زلون دي حقي خاصو إذا قولي لا تمال انت أول كذا تربان دو على تابز قال سدي لو زين بران زين لو أنت أرق على سيام سيا أدي أم برهني تقرأوي تيا أجازيان برو مساي ما قال تقول ده زعبي تقرأوي تيا ما راز ولا تتجوز ولا تقول تطيع كاب تمت مع اسمك يا وحجي ناي يا كلام تيوا حجي المينات عدم نبعرفوي نبرو مساي
ንሰልጠነኻ ዝትፈልጦ ይጢቆ ኣጆኻ ትብሎ ምክንያቱ እቲ ንኤርትራ ዝወቅዐ ምፅእ ስለ ዘሎ ነዚኦም እያ ትማል ኣኪባ ውዒላ እዚኣ ጉሪላ እዚኦም ኩሎም ተኣኪቦም ኣብዚ ቃልሲ እዚ ዋጋ ክኸፍል ከለኹ ኣይነበሩን ዓመት ዘይገበረ እዮም ኩለን እቲ ህዝቢ ግን ከመይ ገይሩ ድርቢ ዘብለካ ብሓንሳብ ከመይ ዓይነት ካሓዳ ህዝቢ እዩ ትማሊ ወዲ ዓዲ ድርቢ ወዲ ዓሊ ድርቢ ይብልናዮ ድዕሪ ብርሃን ብርሀ ድርቢ ይብልናዮ ኣብዚ ደንበ ተቃውሙ ከዓኒ ብዘይ ኣፈላላይ ክኸይድ ፀናዕ ኳነ ሕጂ ጉሪላ ወዲ ጉሪላ ተኣኻኺበን ናይ ህወት ሽግር ዘለዎን ሰብኣይ ዘይብለን ሓዳር ዘይብለን ህወት ዘይብለን መውዓሉ ጥቀማሉ መፅአን ኦሬዲ ከዓ ሕጂ ኣብ ካልእ ዓለም ኣትኹምና ሕጂ ኣነ ምስዝመፀ ጉሪላ ብዝመፀ ጉሪላ ክህርም ኣይኮንኩን ናው ታመትከለይ ሓንቲ እያ ተወቂዐላ ንዓይ ንምቋዕ ተባሂሉ ብኣይ ዩቱብ ክስራሕ ኣብ ሰለስተ ክፋል ገይራቶ ነዘይጠቅም ዝተወደአ ነገር ኣብ ሰለስተ ክፋል ገይራቶ ዝጠቅም ሰብ ተቃውሞ ናተ እዚኣ እዚኣን ገይሩ ኣርጊ ሓጎስ ዝብላይ ስማዕኩ ኣድያም ብርሃነ ብዛዕባ ክትዛረብ እንትኾነ መሓፈረት ሸም ሸም ኣብ ገዘን ዘለዎን ሽግር ኣብዚ መዝሓሊ ጥቀማ ኣለዋ ኣድያም እንታ ሽግር ኣለዋ ኩሉ ሰብ ዝፈልጣ ስእል ኣርኣይዋ ድሓን ካልእ ካልእ ክዛረባ ኣይዘለኒ ኣብኡ ሓሊፈ ሽግራ ግን ንሕና መዝሓለ ክኮና ይቀልን ዕላማ ዝዛረበና ኣሎ ምፅእ ከይበለት ኣብዘይ ትፈልጦ ስለ ዝኣተወት ንብሩ መፅእ ስለ ዘተባብዐት ንኣጋዝያን ስለ ዘተባብዐት ኮኒናያ ካልእ ግን ምዝያ ሰብ እዚኣ ኣነ ዘራኸቡን የብለ ክራኸቡን ኣይክእልኒ ኣነ ብምንታይ ንራኸብ ሞ ኣብ ሓደ ከባቢ ነብር ኢና ኣብ ሓደ ስራሕ ኣለና ዕላማ እዩ ዝዛረበና ዘሎ ሕጂ እቲ ጉድ ነዊሕ እዩ እዚ ትሪእዎ ዘለኹም ሕጂ ተኣከበ ኣሰላማይ ከይትንክፍ ዝብል ነገር ሕጂ ዝመፀ ነገር ኣይኮነን ልክዕ ሓይሎም ብእኩቡ ነይሮም ከምዛ ናይ ኣጋዝያ ክርስትያን ከይትንክፍ ዝብልዋ ክርስትያን ሓወ እዩ ኣሰላማይ ዋጋ ይብሉን ዝብልዋ እዞም ናይ እስላም ፅበብትካ ከማዮም ገብሩ ፀኒሖም እቶም ዓገብ ትብሉ ኤርትራ ክትነብር ክልተና ክንህልሎና ኢልኩም ብልቦና ትኸድዎ ክብሪ ይሃብኩም ቀፅሉ እቶም ደቂ ጀበርቲ እውን ብቕንዕና ትኸዱ ንሓቂ ጠጦ ትብሉ ካብ ዝረኣኹም ግን መብዛሕትኹም ሓደ ሰብኣይ ኣይረኣኹልኩምን ብምሉእኩም ኣብ ሃይማኖት ዝመፀጥዕኩሉ ኢልኩም ኣብ ሓንቲ ክሻ መፅኹም ጠጠን ዮም ኣብልኩም መንጎ ኣነ ግን ንዓኹም ኢለ ዘይኮነ ንእምነተይ ብፍላይ ብፍላይ ጀበርቲ ክንደይ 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 ተወቂዑ ብፍላይ ነቶም ናይ ሳሆ ኣሳውርታ ዶ ትግረዶ ትብሎም ደቂ ባት እዮም ፀለመይ እምበር ደቂ ርስቲ ደቂ መሬት እዮም ኣብ ጀበርቲ ግን ርስቲ ዘይብሉ በዝሐ ኣነ ግን ተኸላኺለ ስልብት ግን ኢልኩም ንሕጂ ምስ በዓል ካልድ ዓብዱን ምስ በዓል ዓብድልዋሃብን ይኹም ጠጠው ኢልኩም ለ ስለዚ ኮሽን ማርክ ለን ቢ ኮሽን ማርክ ብሓቂ እስኻትኩም ዝፅበት ናይ ዓረብኛ ዝብል ልዕሊ ማንም ሰብ ስኹም ትፍንዎ ኣለኹም ምስ ዝኾነ ብሄረሰብን ሳምዒ ኮንኩምን መግለፂ ናይ በዓል ዓብዱ ስሌማን ናይ ሽውድን ኩልኹም ተኸላኺልኩምን ርዒምኩም ኢኹም ስዒድ ኤኤ ዝብል ዘሎ ብፍላይ ከምኡ ማለቱ ማዓሽ ኮይኑ እንዳበለ ነዚ ርኢ ንትግርኛ ዝረግፅ ኣዘራርባ ክቃወመናን ክድግፈናን ናስር ዑመር ከምኡ ክሊብ ሰዲዱ ነይሩ ሕጂ ወፅኡ ኣብ ደገ ወፅኡ ንፎዘይ ሓሽም ሓቲትዋ ስዋ ካብ ድመፅ ኩ ዓመታት ሕጂ ኩ ዓመት ገይሩ ከሎ እንታይ ገይሩ ናስር ተንኮል ምህዝልኩም ኣሎ ፅበት ኣሎ ድሓር ዝኾነ ጀበርቲ እንታይ ስለምንታይ እዩ ንድዕርዳኣነን እዩ ተማሂረ ኣነ ፈላጢ ኩሉ ፍልጠቶም ከዓ ኣብ ሂወቶም ክቐይሩ እውን ኣይርኦም ኢና ነቶም ንፁሃት ኣይተሓዙለይ ንፁሃት ደቂ ጀበርቲ ሕጂ ምስኻ ኣለና ተወቂዕካ ከነዝሓድነት እዚ ተካሒድካ ይካትብ ዘለኹም ይቀኒለ እቲ ክፋእ ዝካየድ ዘሎ ግን ክንዛረብሉ መድረኽ እዩ ኣነ ዓሻ ስለዝኾንኩ ይኮንኩን ዘይርዳእኒ ስለዝነበረ ይኮንኩን ኣነ ንክርስትና ደቂ ኣውራጃ ድኦም ደቂ ገሊኦም ኣይዋፃናን ይግደፉ ምስክንድያ ዝማደይኩም ተባሂሰ ኣብቲ መትከል ዘለና ሲ ንሄልኩም ናይ ማጂ ነጊረኩም እየ ማጅስ ምሳይ ኣሎታ መትከልቲ እያ ተዓምታት ናይ ምዝራብ ዋላ ይሃለዎ ሓዉ ኣጋዝያን ስለዝኾነ ተባሂሶም ኣሎ ካብ ዝኸፍ ነገር የለን ካብ ዝላዕሊ መስዋዕት የለን ንስኻትኩም ግን ኣሰላማይ ዝኾነ ከይህረም ይኹም ኢልኩም ነተወድጊ እንዳዕ ምሳኻትኩም ድሕሪ ሕጂ ሓንቲ ይብልናን ዋላ ብኤርፖርት ተራኺብና ክንዛረጥ ኢና ክብል ከሎ ኣብ ዓዲ ክርስትያን ኮይኑ ክርስትያን ክሃርም ከሎ ዓገብ ዝበሎ ሰላማ ይርአና ስለዚ በዚ ክንሪኦ ከለና ኣነ ይኮንኩ ዝቕየር ዘለኹ
تزامرو زنوركو كبرت خيت كبس كلا خلو زنوركو أبين إحنا نفس نحين كلا خلو تقولوا أين وركو من نفسهم كلا خلو تقولوا أين وركو من نبوري تبورو نعيلة أوعيد قبنير أنا كنت خلا خيل لكمي خمسة لكم مالك تهاري مالكمي نزل خليكم مو كده عادي ما نمسك آمين ومسخاتكم خيز غير كم زي إلا ريال لهم كل لكم أسلام قدني بليل لهم دقاقي ما نقركم نتوم أبسبت وافيركم دلهم زمت أسلام عايز قبر عجب كتب زيت دفرو في يوم تهوب دلهم إسخاتكم نزاها قرزيا أبدل كتبتوا أفدرش بتمرسوا فعفع كتبلوا كابتن هيك أزيان زحيش نقر إلا تزحشت نزوم بهيمانا بسقو قدفوا بالوامي نتوم كريستيان دوي لهم كلهم أفكم حزي ليمي قرآن تهرومي ليمي كم دس بلوم سموخ لكم كم دس بلوم تصريحهم بأسيب كم تلنا محمد بلوم تدفع نيرو كم زغير سوي تحديهو قلت بالتراب يوم السلام عليكم بلوني عيسى سبيو زغير يكون تلك السلام عليكم تخرسيان عليكم بلوني كم سبتعتاتو بلوية إلاني ها هاي ما نتكم تراي سبوخو اي توواغا وعي إلاني قول الله رحمي قرأ هاي ما نتكم زوغا وقرأت أهلا بينا جبتي تاشر زبالكو نا أسلام سي لعل قول الله لعل تبتن أني تطويل المسلم أنا كلهم كم فوتوا مالتي سلازي حجي تبس حين هاي دلنا مدرخ انتاين مسلكم لك يبتها تبس حين هاي دلنا مدرخ مدرخ فلا فلاي أنا خير إيه إحسان سكالني حجون متكلي عنكم كن الرجال غيره ناي مسلمنا إرتراد الله نحد النت ناي مدلي حتو أسلام أي مس أسلام أي دبل سعير ولا بزوان زي ناي بعد ناصر عمر علي نبدأ بتعاون من تا نزنا جرز نستون كلات زي زيادة شرحتات غيرك منها هاري أسلام أي زلوا كل جزير لوا نسو بوش توش تغاني كساب مسلم سودان از خدم تسار قبرارو انتا اخ قبري تلكم نگن حتى قبراي كلمة هناكن نخي ندره تغري هنا از خدنا يبغن عناون داق ما قمت نقبر لخن تنكا كم زلنا نگن ميرونا ناصر علي انا بقول كي سلط صلاة وكي كنكن اسرار بلو وقت فوتو بعد ستوم سالح حيزو تم جبر تزبالا بجبر تزحمة بزوح نگر يزلوه بس يا اكت ابي حتى نقر قرم نشتهي مستير كنا نقركم ناصر علي أبناي سيني تخيد أسلام تريها اللوة أب سخوني يخيد أسلام تريها اللوة سعيد ناتو تمهراي زي ايه اندلو ناتو وان ناسي حانا جزي أنا نسخان حدا نقر نسرح حولاني حسو تلوخويني كمال سفيد نفيد قتماني ساقام دبالي ولين زبالاني از نقركم نسخاء نقول الله خطوم كندع رغطاي وري لا بده حريت مع الدفافيد اللي هو انا جاي حقوس ابو حدنا تباهيلو انت يا اخو قول انا جنزه والله ربح له نو ناتي زياك ناتي واحد هلو من ازي هم في شوش نهايه ترى انا سلام عليك استنى انك ما تتوينو حد الناس بالسكو وقع سلا زل وطرا وزوانا على تاريخ هيك من الناس بحبار كنا نصرح بدنا تاك نصرح كعلك عيلني لحال مسيو مسبع ال ناي وان نزوم ناي حدر جوان زلو عين سور مسبع ال هاي لخ حساي كعرقك هاي لخ فلاي هاي مغنياتو أخي باقي يرم لي يرم بعد عقبها هاي حد مليون دولار كاش علينا ساتلايت تي في كن كفت عقم لنا كن ميتكون بزهاد بصارح وخمس سلاز بوروني أنا نسخان تصرحي لي كدم قل بصوم كعرقك هالين أمراه مسكرين اللي راح يسلوا قويني بوا أنا زي مس هاي الخف لا يكون مسوان نشين يكون مستمر هدري جوان زي تاب أصل النعلام ما بأس ترى أنا إرتاع ذل أنا فلا رئيس ذل نشاطهم كنت أقول جاجيلهم بعلاقة بسبتني لا سواء كاس عبد يقولون كل اللي بيقولوا بشي مزوي إرتاع كم سلم له بوت كبر له أخي ما تات كبره كاو خليفه كن سب كمان كم شيء كلهم يوم أرجع حبوس تلك أمكاني كاب كوكورسون كوركيوم عند بران دران نيرو هاي الخفلاي تنيرو تادي دي دي فوتوا نحد الناس قوي يترى عباي ترى يزبل دمس الصمع عز لذي دليو
كورك يوم اليوم سلازاني ولك او هلخ وي ولك او سلازي بلي نسكستو تعرق نسكستو تعرق بهال نغير يبدانني باس ولك او يكونن ناي علامة باس يوم اليوم بوشتي وشتي بسرعة عند ابراهام انت عينت ركبال لهو نتزي اكل يزلو لا سوى يعني سعراش قلتي ليه وابز نعم هنا لو ابتنا جبرت متخبر لو كذا اي ان بي اي فلان اتوان بيتوان بولشت على ما غالي حانت تحسطي بلان قال انا نقري زي حداش نقري انت اخا نعم بوتاتنا نكتم يا ابز دن بتوان ماهو تقاومون تكملان يرنا استقبرا يا ناسي انا دلا اجي زرو بوز دوم لو عمد غيرون ابز غوري اللي نعم قصاص كيرنا يلا وني لاوياتان قصاص اللي تجاهدا وتودي بقورو هذا اللي يبدلو اي ويش اكسرسايز كيرو تناي حمش تقوم تاز غون كوبدو ليسو انت لا بدات تمرح بينو ناي زرو ما بدو تما هير اجل مالي رسعو تما هيرو ابدا عاد تيام دولوا جود فور يو تما هيرو وين جود فور يو ما جهارك ناي كره سمنا بقول هو كم حاشل داخل تمرز العين تاعك قبل زي جهاراي فرع على عمل بلي كابتي كار غورس اللي تخالكا نفس خامد داعس كبر زلي سلازي اب زين اي تمالي ن تاشمو خونكم سلام تاي تاغارو تيا غوريلا تاي سلازو بالكو يا غاب انت بازنانكو تاغاغي غلا غير رجع انا عفوا عليكم ترى لك توديا تاغو لي سلام تاي دام تياتو مارسو ناتكم هوم وركي تاع انا سراح تسرح هنا غاني زون قطيفكم من سوات مزنو انا يتبابي عنسا الماز مزيا التوابعية هاي لهم بيت انجم كم زيها غيرانا ازيا اون تقالي سودو لعلي من اللو اجوكو سلز بلنا يا نفسا بابادر زخون رئيسا كم زخال غيرا قلت اتو مالك زغر مكم تقراوي تي اي لهم منا الى مستزاركو تبها لغا تمتصو ويك اخي السكاية لا تبني كساب اني مرمو يا زاسر زيها ما يبحق قولي لي أنا يبحق ولا وش تابو مناتوس كن ده كذي عجامة تباهي لنا هنا عجامة سلزي كنا لكن سحبنا هنا حلفنا قولي لي لكن تقرا هوي تسلز قدر تسمي عتا شو شو قيلا تمال عجامة في بقى قتل لنا عيك توكا نو نعيك توكا زغل حيل زلوا يلا بعد أريام ما تيجي متى تقبل لقي هذا زيان متى ما لو جيلك عاد يلا زي تغل بعد زي كونداف تقرا هوي تمسكر كحساي نقص نايز قال سيستم تيخي تعويض كهجات في كنا قال ما لك نو انا نوي عم تزغطكو ما تخلي زكير نحد لنا زغطكو هاي ما نتنا يزغون نس وكيف انا غلط جك خبر نعجب زغنا احنا سبات كن زغنا احنا ما نقد تفاتن ما نقد عمزن خرخلو زغنا سفرين سلازي ابزي عمغي جنا غيتفتنكي اقل اتي تعريفكي غروبات كنده غروبات لكي تمال الله فاتحي دهريو غروبات خنيركي بحر غروب دهريو ابتنا هنا غروب ما تخي تايل خمسة عين تفع فع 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 الماز كم يا جراح ما تكلا الماز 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 اللي يا ابتتخيد ابتتخيد حالة وع أما ترى الشاكر قام بقى هنا تلي فايت حزل لي ما تكلي ولا أبغى كده فات ما كسر هجي انتهينا نبزلنا تعال نزول قوة بزعل سبب ما تكلك هاي تغير حسابك كون غير وقع نبتنا كون درجة حول وهذا اللي لو نجبرتي وين مسلمنا هاي توقع أنا سبب بعيد أمني كون كونكم زي قبلانة سلزة أمنا دوتوين نا أسلام خبرة سر نزي تقرأ دو خرم دو سر حيث بلوز الله إذا قولي الله زي أبي قدف خينا خدار أخلا أنا نزي هزبزي لألا عسر فعمت قلبي مالو أخبير ريو نهزم خرنسي كابين دعال زفوتو زفكرو الحليم نهزم تكرس كابين دعال زودسون زخمرون ولا حالي هلا بحاسوك تمسكرو زيدا لهم قولي الله كنت فوتو أنا قريب لا هاي فلتني لا توم قليم دوينو با أرقى حقو زخمرون وغا تفلتي لخن تيواغا خفيلو أنا فلتني لا توم مغازر تبدي دي تفلت قدل سلازي زي جميل زرلو هاي قولي الله حدنا تاكونا اتي تسبب عربة وتحساسبا إسلام وتحساسبا تمالك إلى تركميا هاي ما نتي إذا قدم مالت هاي مالتي هنا قلنا هاي مالتنا يقدمنا
سلذي إذا نائب على عبد سليمان رئيس المتحدث صوت لهم دج دك جبرت لا شو دنا نعوز نور ساتفتن باب معتو بجبرت خحمنا نحن هذا تقرينا لنا ما نأكل من عصير نوتي نعين فلتن زي ناي رئيس المتحدث سلذي الله أبتس أرفي شمك حبي خمس راب كابق أزيان شخوفو يوم كابزن يو سعرات يلن سلذي بحبار مخيدو بحبار مخاري سبوق مالت نعيزا قولي الله مثلا عيك مهرانس ندعي كساب كندي صلى الله عليه وسلم واترئيسا كساب كندي سخيرا الله مالت جو قتبلنا سندك مسكر كله مستاذ نورتون أنا نور كوا رابزي زحلف كوا زغفل كوا قابزي أنا واقع خصولي ليكم كن وإن هاي سبقونا كن ما راح أخوني ليكم كن إرتاون نتك ما يترنا فيه سلازي سألا ما يترف قبل علم سلمنا لعل قولي الله لعل زا قولي الله زيها كاب تقرأي المسات قال عبد القادر بدر قال شيطان تبلاز لهم كان بذيك العالم يزارك ودلهم نعيش لكبرتي زلتان كبرتي نخبرز بحالي بالله قال أرجنا هيمنة متقاس كندي ربعي كم ربعه تتكام هذا كينا نازل له من الشيخ ادريس زخي مسلم النام ديت عمو نايت سلو الله كايدا له كان زينا الماس تاركة بحال الله كريستيان نيرا كابسل استثبوت وليدا أما ترى الشحجي أيضا نو أي تحزو لي أنا خبر لأني أم مسلم النام خبر لأني كم معر كريستيان حجي قد ما كمنا يكون قاتل بين زلو تمالي هذا سب أرجع حقوس يقول واقع خفيوس إذا تفديلو شيء لهم صوته أو ما تيا نحبر هذا سب ملوك صريفو أسلام إلى تزاري بازا أستي بنام دلو ألماز تركة بال كاب كريستنا على في بوانا من المسلم الناس غدت كم تجي خيرة مسلم الناس لهم عقل صوبز كوالو تراك بينو حلو جابر بالا له منو عاد غصار في دوعي أسلام أي خادم للسوق تسلم لنا خمسة جوين سلام تاني أبو دقات ما كم خون الله سلام تاني كم بس مرة مسلم لنا خود خلهم عاد بتولهم ليت خود زلهم بزغانة زغانة خون سر تاني زبركو أنا تقرأ له تزل خونة تاتنا يقول تزل له لك ما علينا يا أزيان زخيد نعم مسلم الناس ابناء فتفتير الله اتخال إذا كبر زلو كاراكتر أساسين أساسنيشن يجين استهارك حقوس كن فوشلون نايت برتنيو بحسب كرت عن زغل يلا إذا ناي هلاوي شكر زلو ناي من نت كرلو زلو جيف حيلي ما راح ناي زخلو تفاد كاني إذا رست ديو لو ناي جبرتي إذا بالحيلي أو كل خفاء ناي مسلمنا ناي سبب قدامنا دسرعو زوم رست ديو لو ما غيرتلا دك جبرتيو إذا تم دك ساهو فوتو تم تقرأ فوتو إرترا وان كلنا نفوتو نحنا قل كبوري نايلنا كساك جاني هما غوطي فلتني لنكني لعلمان نمسك متى أنا زعلفكم أنت حدنا كو عوز قلنيو زوم زبور عروس أحد السبرو كاب تقرأين إرترا زفكرو مسلمنا كم متسبب مواقع كتكم نزليو سببت دك جبرتينا زوليو سلازي نمولز بجبرت زيكواني نزوم تسببت زيهم قم بخمز أقباب وقل صوم خلياني حد الناس سلم تاي ليت نحي أسلام أبي يومنا نبل نبرنا توم كولا سلز نبري هو كتاشين عسل شومنتن سلام أوسل فنقبر كلنا سلست علامين حينا تبقيسنا وعليس نزبو قسكو هذا أجازيان كبدي تعوتو أسلام كستان أظهرنا بحارة خمسة لنا تقلت نحد النثنى قال أي إسياس أبين هزب دي فوت أركب قوس لزلو هزب إرتر خمسة فوت خمسة وكلنا نبغلات سالس أي دمبت عامو والناس لزي بلو بزي وع الحدر دمبت عامو هو كل زخن هذا أكل مقام زبل نيرو ترى متشرش أكل مقام تبل بعرب بصفو بسببتي زوم حجي من النت اسلام دول نادلو نسون انت اي مومنا نقاش عثمان انا سمعان له نقص سمعان يوم عند زي الذي او وش تتاخي بيناتكم ما تناسب نيرونا اخي بقى موصلو غير فولو كنتني لونا ده حنصن حيلنا يوم
برويت كنترول بعد نقاش اسمه انا مسكات الوني رملت اخي باتات اسلام من كانت طوب يلمو حجي سلاز بهالات لي انا يوم طوط بقولنا حجي هاي اللي علينا تحتي وانا دي بلنا فعفا عن مزلنا اتم ما ود باوي بايتونو قلدو زبلو ولا جهاد زبلو ثم نا مسلمنا حي يوم طوط وكم زبل زغبروا اما جرشاون تشاو في بلنا ام ابت اخي باقي وصلوا تبعيلو تشاو في بلنا ام كلهم وجه زرينا خمزيرا انا حلفنا يوم اما جرشا قد حجيناتي يقول له كريستيان دبال ودع عند غدا امبر حو هايكون زبل فلسفنا ماتيو كاب اسلمنا خسار تجي عبد الجوز عقب دبل السب يلن نحن قلاتنا ما ردوا غلطي وخطب نفس خل حيلي زغل عقب كنبل لتون كريستيان رو تقرن يارو زغلو خلو تصرفهم كلنا نو حواتنا قد يفنان اخوة يلن حجون تامت كل آني كاب ساهو حوي كفالي أن زغل السب يلن زياد فوتوا لهكو كيف اللي خلقا أنا دلي كان هنا تقبلوا ساهو ناو أتون نازون سببت خرتي زخرة سبت الله بينه ناتون قدا أنا قل بجكا أزيوم وحدات فشقالات كل فوكوس رأسي إتي ساهو نزار بحيلي حيا البخاني يزفلت قل أقل قيارو يلو بشي مع ساورتا بشي مساهو بسيم قلي كتصرفونا رأيهم أقول نوم قينهم بروفايلهم لك يفهم زخدوه لينا هنا زي بقامامتيو كما هنا خلت أنا من سلازي أنا نفسك عبي كونكون دم بتقومو كاب كسارة أنا كسارة يسخي زلو زلو نايا حجغاني نايا رقي حقوس حكيك ولا رقي حقوس قزي خفي للو بس وقت خفي للو نحد لنا تسعيرو بغلط تشنا تقبال الناس الذي رقبه تنا حد لنا تمن قد يحقاب حجي تسفايه يقولون مغناتو ديب سور سلالين من فلالا يدرو تنا عايزرين نورو فاكي هجيت اسلام او حيل دبال ولا سبب قتل زبلون عقب كبل صغير حيلي كنا نزل هجي ولا تسايمنت ماجوريتي بعد عرب دلو حواتي اللون عيدي يقولوا لي باسبورت نايه قدر يوم تقومو او يلوم كم تخلق زارو بيكل نيو توم كزارو ودخولو قن بس عبع تسوق سريع لنا تنايس اسلام او فالو النت زلو حجي سبيب تنت لو ما باهم بس هي سجدت قبل لكم كن عقب دبول السلام عليهم لن إذا نبوزحات كريستيان ناب برومس عليو أجازيان بخدو نغتراتورو نتزنا برا بروباغاندا أنا بعل تسفاتين بحقهم حشوا وسكم زلهم أنا قل زغير يتيب الليل قولي الله مسيا بزعبا فقرنا يتقري فقرنا يدك خران كتمراني كونت النو عقب قولي الله مسيا أنا بزعبا شفح وهدك تذكرني كونت النو قولي الله مسيا بزعبا جبرتو من كتزار ما كونت النتهم بشمس جبرتي حوز وتود اللو نساب حشوك شوكت اللو أنا قلنا عم عاوي لي الزبطهم نخوانا خام تقرنيا زي قدفكو نجبرت سببتهم قدفهم يحوكو سلازي تزقورو زغنو خمري هناكم هنا تموزوني لكم طريق كساب الحنت سبق قنصر الله وسب لا بلد عقب دبال اخصاب حجير انا كريستيانكم اذا متتخونه بن زم باسترات ناقششتكم اذا متتخونه بن انا قدم وضع اخطر مسح انتم فلا ليتي مسحوات ناخت ابو اسونا مبركو نيري كاب اسلام بن ولا حد خمز ولا سري اللي اكساب حجي اكتبرون يخونك مغناتو بوشت بوشت زحمة مجأنا له سلام او سلفي كن كيك كلنا ني نجربا بغن عنا نحضرنت ابعد انجليز كده عينك مغلس مغلس نيرو ابا عرشو دن ازينا كريستيان نيو بلو كمان لابلكم اي تصرحو اي تصرحو مريت دهريت مليسكم ما حجغاني سبتا سعيد من يسالي لوصن بيكم تفلطيهم نقاش عثمان اسمرا مريحكم كأكتي فوتيهم صليكم دلنا ولا سبي حجي معكوركم تناوي دو تايزولا سريتا حق الديفولت ما بلز قلت سنة دلو همسة عمت قزي أم نايز قلت سنة دلو ناي كمان بس اللي همسة قصوز حق زلو ودى حجاج سعيد توكلني عقب دولهم سبيل لن عجوهم جغانونا ببار اللو جغانونا زفل لي يعني جغناي فلتني ذكر عرب فقر زغلت فقر زمهر جغناك نفلت سلازي كنتاتنا بحق خنزارب دنبت قومو
كاب زيلي ناب زيلي يا خي فرح انت يلا كاب دنبة عمو زخوانا لو تصبي كلني هابو ابدي اسفورا دلو دنبة عمو مخنياتو سلام نقول له تقولنا ما كريستيانو ميلوم ابيوبنا كي قبروها اي قبرون يوم انت خو قبروها يوم ناس لا يوم قبرو يقبروها قالوا جبا عباك من لسيا جبا عباي نايمان بيا ما انا اترك وانت انت جبا عباك زواغم بارنا اترك وانت انت ابو زواغم بارا جبان تسوو لك خرسيان يلون ديوم جگانی نورن دیوم فدای نه نورن دیوم بکا بعد ابراهیم تخلیه بعد حبس ولد میشه رسی عمدم کریستیان ازیت من تعلیف زلم بار حجی نه کسلی مقدار نه کدام تراتون سلخم حجی تقریبا اون کسل تو ود الله بیچه باز حرار عبد الله بیچه باز در عقل حاوی تتب سلون هنگ نه اوین ملز نان بزلنا بعد سعی تو کلش ارف الله بزوم سببتی دکی جبرتی نازل مراحت نایت فات بوش توش زغور رود الله نگر بعدو إن سعي توكل كل متمتهم توكل تناي مسلمنا ما راح تمسينهم بسعي توكل دو زمر راح من هرنا مسلمنا وحيل الله فينا نايت فات كنا تعرف هديا تسفا قبر زحمام من الدياسبورا أو إيش تعدنا تلوه هي اللو سلذي بحاف الشوتي ناتي مجلتي زغلا سبك حتى نخليه كل تاتنا كن بخمسي زغلا زلو أنا دما فقط إني أكون كون بزي قبر كوخ سلم لكن دي حيلي مع بلاد لكن دي غوريلا مع بلد زموتي أنا خنفس كنا برنو ينافس يناف تمالي عزيز هاتيس رح أقول له غاب فيسبوك يلو أبدن بتعامو تحتي ملقا بتعلو نزيع غوريلا سي يملا الكيب لانيري تمالا تقول تقول لا نعين عزيز نسي يملأ لكم من النايل وقت تحسوها مع ذا تنبساسي حسوت يملي زلو بكا أنا عزيز سي نعمتاتي اللي فوتو يملأ لك أخو بيك لني كساب كندي عين فشكوال زي تحفر سبيان بعين بتعمي نزي عزيز التياس بحد النزل لو وريته يملأ لك يبلون أنا عاقل يملأ لك بلا قناب سومنا هلولو تبس لزلا بزو هلولو زبس سبكاني أبوزر بور بوتا دا توهاني أما جاء شوارا رقوس لزفوتو بينا بقوله يملا الكي يبلا نيري يملا الكو ميرنات النيرات مالي أبتهادو بوتو نسانات ميرازو ساتو ترقم زبهال دي بلو قدم قديم تاني حنادو عسا ترمع تلعني حنادو ترقم زي بلو كل الناتا مالك سلذي السخن تو ما عقد مسلو تقارم تمالا كي كزبال كيو من اللي تخطرها بلسوكي غوريلا غوريلا يتخذي انا دار كايلا نمان نملك لو كتبتن انت زي كونكي هاي مانتكي كم تقدم وقات زاري فيها تم تسبب تخاني هاقر يكون زقد قدم هاي مانت يوم زقد قدم هاي مانت لن امناتي تقدم وانت الحرون يكون هاقر قدم يا دهريو تخال اسرار عا وراجالو انتارنا بركات خير سلازي اتوم حجون اتوم سكرتاز نبركم انا ني سلاز فوتو سنو ود خليفة دو الى الميري بدعم يد فوتو سبر خليفة بدعم يد بلوكم أبدينا ما هو بأكل ترحيم هنا جبر تقدر تقول لهم كي يسمعوا فريحة سلاز خبرو فريحة يو أبزياء زرعنا يا ناي سبت ناي حماء موالقن ثم ناي كلم ولا عرفتي أجو قاتل النور كما قازان قوك أقول لهم نزل مسلم قيقا مسلم كل لهم يكون تشمار يكون هم بعهم رأنا تماهيري يعني حسابي كيريكم قزم زلهم نعم تارز خطكوه حجون لب تغيركم كابز تصبت زي هاي ما نتاو تصبت توتيكم تتواز أنا بحبار مسرحة نو أسلام حج مريت انقلب تأيناتيكم هاي سوير تقال ولا حان تخطقوا بي تقول يوم هاقر كتبتون قل تقول يوم لأت خلستان حاوكم كم زنا خماي فقر زنورو كتقاي موقن تقول يوم لسخاتكم كتكيروا تقولوا سخاتكم كسرحوا تقولوا سخاتكم كتهانتوا تقولوا بينهم بفوتهم بجاء كهتو فرسو عيد هات لهم بحوار كل كاتن هنتي زي كارتي جبهة وحمام جميرو ودبا وحمام جميرو كله مستقوح فوترة زي حجين رياد لنا كله كان نايك أزيان زي حيش لكم بير قبر قول لكم
انت فلسفنا نساء تنكنا يزغلو اسلمنا ام نتيو اسلمنا من نتيو يلكم كاب جمركم توم تغنينا من نتيو زلزلو إقوالا توم اسلام نزياتكم كتو حطوا عبياتكم هذا بقبال عبيكم عليكم نزياء تحاقد النساء سبيبكم عليكم تأكيكم مو سق إلكم صلاحكم نزخ فأزو مخام بريهلنا له توم دك أبات توم بحباركم كاترا يزن ببرتولو عبد الجواد شوهم عاونكم كتجارب خلص بينا كاب حجنا نادن أبو حف أتيجر له حدنا أنا هاي تعسني جحلف قوة جزية بلبي بنسو هالبي نتوقع خفلو التوينة يجيش توينة بعد زم كلهم أن أرتا جزا خوينا سنة تمتار هي حدنا ترى لنا ذا خبرنا هذا ذا كوري لا أنا كواك خفيل اللي أكو سرائي تربي حدا رأي تربي خيده وجيشه كي نحدنا تدل هذا كبر كونا ذا كويلا نزغ حيلكم هو زوانا نمنا تيا غير يعني سب كل اللي نيجي هون كل بك أو رجاء يتعرفوني سلام تي أو رجاء وترنا في صد بس لزي دقف ناو الدب تعرفوني ودبا ومسفل الله يسل زي دقف تومنا هيمانوتون عقب بلني هيمانوتون في الله يسل زي دقف لو مدى تهي انت ترخي مدى لومي تاتا عبد أزنا ورد وشت أو شت أو شت أو شت أو شت كلهم قلبك لكم أبحاد تأكيبكم نتم أمام وانا حذرنا تلنا واقعنا خفلنا أمام وخمزا قلبك لكم نعيكم هجاني نتو فلسفنا بعلوم فلسفنا رأي تسفاتي وين أي أغازين مدخل الكامو أو يري أرقى حموسي لكم كي تراطروا أو كبرنا يا مسلمنا بفوت سمعي تتراطروا من يتأيو نسبك فوتي ليهم من يتأيو بحاكي مسو مسلم حواتنا أبحان تخوين نغسر حدينا بعال ناس العمر كله بعال زم جبرتم تخاب صبر بعاستهم سالح كله بعال زم النهدا كله مجاهدين كله إذا حجز مزلو كله تتحيزي إذا يوم كله قل تناتي على ماسك كتكبر دي نزح عم توسيلو أبي هو تيك نقركم مثل أنا أقول زي أقول نيا تاني تصرفوا بتقومون دي تقومون يحماي سقطة تبل من تنكفكا زي بزن أحد النتا يكون أنت بقيسو كلا علم زلو يتلن نيرا أبي هو تيك كم تمال غيرون مسغانا تسمع واري فلتا إذا حدش معبالي إذا حدش ناي أسلام من النتي زبل إذا ناي إذا قولي الله أمس مسيح عشان ناي سالستي زخفنا تو مسوات وقعنا زي ولا لعن سبك تحكون مستريت هاي جهوز لازمنا زي مسرائيل هجي خان لازم عبل زي هات قوم بجي خالق سلام زيهم دس ولا مغورو كسر هجي كيف كها كم تمالي أماري راري يا فلتن أكيد دخامي في ولا لهم تلنج زيا نماني خاطبني نزي فلت الكهزبي نزي خبر الكهزبي بس خان زي قولي هزبي واي إناف بزخانة أبلو زبلو تعمل كمتية أبدلاي زبلو كمتية كساب حجينا حدنا بيهم كومن بغلطي شنخ نمبت تانيهم تخرج لهم أملاهم حرات يورد لكم ببعال قريلا تمريحكم كاني أبعاوة تتوتعوا خائم مني لكم كندي قريلا تاتي نارينا عموم زي فوتو عموم زي مزمو سلازي أنا زواجة خفلكو هاي تعسلوني جنكم مهرولي ما تكلي هاي كيريني جنكم غور حالي هجون كتعواتو تدالي تهونكم زغول تصبت على الاسكم نسلاهم أدل زهب تصبت على الاسكم أبي أتراونتكم أب كبرتكم أمننتكم بحباركم كسر بحانقو لامتو إزيان تزيلا إتراوين كاب زول لهم من اللي عرفت بوتاتون يخم كاب ناي قد في درشين اللي عرفنا بدن بتتان مزخوانة تدعو عسلو زول لهم كمساكم زي أخي تمسي أزغول لقال سي سلزي أنا أنصار سببتي أسلام أنصار أخررتي تقريني يعني نتحادي سريفي نتحادي زحب حبونا قريب لين بس حواتي إذا بأسن ناي سقا حواتي هون إذا ما تخرجين يبو بمزحك أسلام تسلبيتكم بفلاي اتوم سرد ديبلكم قراب ديبلكم
ጀበርቲ ትብሉ እቶም ቀንዲ ኣንበድበድቲ ናይ ሽግር እዚ ንስኹም ኢኹም ቀንዲ ቀንዲ መጓሃሃቲ ሽምኩም ሓቢኹም ተፃረፍቲ ዕላማኹም ዓረብ ዓረብኛ እዩ ሓንሳብ ብሄርና ትብሉ ሓንሳብ ጓሓፊና ትብሉ ሓንሳብ ገለኢና ትብሉ ሰብ ትዕግዝቲ ወዲኹምዎ ቀንዲ ኣንቀሳቐስቲ ንስኹም ኢኹም ናይ ጥፋኣት እዚ ደጋገይመ ገልፆ ኣለኹ ናይ ሸወደን ኣኼባና ጀበርቲ ታሪክ መዝጊብዎ ኣሎ እንታይ ዓይነት ነብሰ ምትሓት ከም ዘለኩም እንታይ ከም ትሓስቡ እቲ ናይ ጅሃድ ምንቅስቃስ መራሕቱ ደቂ ጀበርቲ እዮም ነይሮም ኣብዚ ዘሎ ሕጂ እውን ካብ ካልድ ዓብዱ ጀሚርካ ናስር ዑመር ጠቕላላ እንታይ ትገብርለኹም ንሪኢኩም ኣለና ኢብራሂም ስራጅ ንባዕሉ ዶክተር ኢኹም ትብልዎ ሓደ ግዜ ትግርኛን ጀበርትን እንታይ ዓይነት መግለፂ ሂቡ መሊስና ኣሉ ኢና ድሕሪኡ እውን ሰሆ ዓሳውርታ ክብል እውን እንታይ ዓይነት ኣኼባ ገይሩ ርኢናዮ ኢና ኣኽራሪ መንገዲ ጥፋእ ጥራዩ ሕጂ ከዓ ስኒዶ ገለ ደኢሉ ከዓኒ ብዝኾነ ኩሉ ንሪኦ ኣለና ንህዝቢ ኤርትራ ብንፅህና ካብ ኩሉ ሓራ ወፅ እዩ ክመርሖ ዝኽእል ሓይሊ ኣይበቕዕና ኣሎ ልቢሃኩም ክንበታተን ኢና ንትልኩም ኩንታ ብታን ኣቀረብያ ዘለና ኣብዚ እንታይ ኣቋርፅ ሎ እዚ ጠጠው ኢሉ ኣሎ ዚ እስ ኣብዚ ፍሬጅ ኮይኑ ኣሎ መስለኒ ኩሉ እስከ ኣለኹ ታሽምቆርሎ ስ እዚ ፍሪጅ ኮይኑ ኩሉ ዋላ እዚ እውን ሓደነ ዘይደለየ ላ ኮምፒተራት ዋላ ቴክኖሎጂ ብትታን ከምኡ እዩ ዘለዎ ዘበነን ብታን እዩ ዘሎ መፅ ሎ ሕ መስለኒ ተስፋ ገብር ዝኽልኹ ብሎ ፅናሕኩ ተሰሚዑ ክኸውን ኣብ ዙሑፍ ከታተላይ ፅናሕኩ እኒአ እቲ ሓቂታት እዚ እዩ ነቲ ሓደ እንዳ ሃረምካ ነቲ ሓደ ክቆፎ ንሕና ክንብልፀልኩም ኮፈለለይ ክብለፀልካ እዩ ኣነ ከዓኒ ታመትከለይ ንሳያ ኣስላማይ ክርስታናይ ትብል ብፍልላይ ብለይን ጉሪላታት ተኣኸኺቦም ነቲ ናተይ ስራሕ ነቲ ናተይ መትከላትን ገና ከይተቐልቀሉ ከለዉ ስለዝኸድክዎ ስኽፋ ይብለንን እዩ እቶም መምዝመፀ ተጣቕዑ ክርስትና ክርገፅ ኣለዎ ኣስላማይ ግን ደስ በሎ ፈውዳ ከይዳ ኣለዎ ትብሉ ዘለኹም ንስኻትኩም ውን ጥፋኣት ኢኹም መንገዲ ጥፋኣት ኢኹም ኣነ ይኹምኩን መንገዲ ቀይረ ከምዚ ዓይነት ምስልባት ክትገብሩ ኣስላም ኣሕዋተይ ተፀብየ ይፈልጥን እየ ሰብ ክሕጎሰለይ ደግን ገይረ ይፈልጥን እ መትከል መትከል እዩ ሕጂ እውን ኣብ ቦት እዩ ዘሎ ኖማተርዋት ግን ኩሉ ርኢናዮም ዲና ምስቶም ኣሕዋተይ እቶም ደቂ ሰንሒ ምስቶም ሳሆ ፍቕሪ ሓያል ፍቕሪ ኣለኒ ዝቕይር ኣይኮነን ጉሪላ መፅያ ሕጂ ዓዲ ዘይብላ ጀበርቲ መፅያ ንዓይ ምስ ኣሕዋተይ ክትባእሰኒ ሓላይቲ ናይ ወዲ ሓጃጅ ትኸውን ነወይ ደሪዝ ነወይ ወዲ ሓጃጅ ዝሓመመ ትግረ ጥራይ መንነትና ዩ ስለምና ትብል ዝሓመመ ትግረ ጥራይ ተስኣሎም ኣብ ላይ ከይ ዘለኹ ፈሊጥካ ድያ ኣራይት ማነ ብወገናተይ እታ ዝነበረ መልእኽቲ ገዲፈ ኣለኹ ኣብ ወዱኡ ነገር ጉሪላ ምምፃም ድሕሪ ሰብ ከም ዘለዎ ይሓቢረኩም ዘለኹ ንትዕዝብቲ ከዓ ክደፍዎ ቀልጢፍኩም ፈረድቲ ትኾኑ ገና ካልእ ጉድ ክትርኢኹም ናይ በዓል ናስር ዑመር ጉድ ካልእ ክትርኢኹም ጃስ ወይ ጥራይ ማለት እዩ ፔሽንትሊ ይጎንሲ ኣላራፍ ሽ ኣብዚ ደንቦ ተቃውሞ ብዞም ፀበብቲ እዚኣቶም ድምፆም ኣይስማዕን ዘሎ ኮይኑ ይስምዖም ኣሎ ኣኼባታታቶም ዘይስማዕ ዘሎ ኮይኑ ይስምዖም ኣሎ ኣብ ዓሰርተ ምሓውዚ ኣብ ዘለዎ ኣንፃር ኤርትራውነት ንሓድነትን ንፍቕርን ዝኸይድ ግን ክሳብ ሕጂ ርኢ ኣለኹን የለን ተስፋ ዝህብ ነገር ኣይኮነን ስለዚ ክሳብ ዝርዳእኩም ኣለኹ
ካብ ሕጂ ኒ ከም ብዛዕባ እዚ ክትዛረበሉ ብዛዕባ እዚ ዝፅረፈሉ የለን እቶም ጉሪላን ኣህባይን ስራሕኩም ስርዑ ብካልእ መንገዲ ብሽመይ ዘይኮነ ብካልእ ገዛ ከፊትኩም ሰናትም እረዩ ኣነ ናቕበ የብል መትከሊ ዘለኒ ሕጂ እውን ትመትከለ ንስ እዩ ኤርትራ ውነት ክስዕር እንተኮይኑ ብሓባር ክሰርሕ ኣለዎ ዝብል እምነት ዘለኒ ኤርትራ ክትህሉ እንተኮይኑ ክልተ ሃይማኖታት ክከባበር ኣለዎ ኢ ዝብል እምነት እዩ ዘለኒ ኤርትራ ውነት ኣብ ውሽጢ ዘለዎ ምጥምማት ጠጠ ክብል እንተኮይኑ ብክልቲኡ ሸነኽ ኣንፃር ሃይማኖቶም ቲክርስትያን ኣንፃር እስላም ቲእስላማይ ኣንፃር ክርስትያን ዝገብሮ ዘሎ ምፅልላም ጠጠው ክብል ነቶም ክርስትያን ኢልናዮም ኢና ነቶም እስላም ግን ኣይበልክዎምን ይቅፅል ኣሎ እዚ እንተቀፂሉ ከዓኒ ነቲ ዘሎም ፍሕፋሕ ዝያዳ ከጉድዶ እዩ ናብቲ ትደልይዎ ካ ክክደልኩም እዩ ንሕና ድልዋት ኢና ዘለና እውን ኢልኩምና ይኹም ዓያሽ ይኮንናን ስቂልና ትወዲግን ዳዕ ኮይኑና እዩ ካብ ሕጂ ንኦ ንዓኻትኩም ክንራኸብ ኢና ዋላ ኤርፖርት እውን ኣይንርድፈኩምና ኢልኩ ዓገብ ዝበሎ እውን ኣይነበረን ስለዚ እቲ ነገር ፍኸም እዳበለካ ዝፀኒሑ ክትገብሩ ዓቕሚ እንተልዩኩም ሕማቅ ክትገብሩ ምኳንኩም ኣነ ጥርጥር የብለየ ዓቕሚ ግን ኣሎ ስረ ኣሎ ግን በቃ ሕጂ ንግዜ ንግደፎ ነቶም ክረርቲ እየ ዝብ ዘለኹ እቶም ደለይቲ ሰላም ከዓኒ ተሓቢእካ ፍቅሪ የለን ተሓቢእካ ደገፍ የለን ደገ ወፂኹም ደግፉ ደገ ወፂኹም ዓገብ በሉ ኩነታትና ናብ ፅቡቅ ኣይኮነን ዝኸይድ ዘሎ ኩነታትና ናብ ዝኸፍአ ምጥምማት እዩ ዝኸይድ ዘሎ ብሃገሩ ዝኣምን ብሃገሩ ዝኸብር ብሃገሩ ዝሓስብ ብህዝቡ ዝሓስብ ካብዚ ዘሎ ኩነታት ዘሰክፍ የለን ነኒ ሰናትም ካብ ምእራይቲ ኮይኑ ግን ፀኒሕኩም ሰናትም ምእራዮም ክትረኽቦ ይኮንኩም ምክንያቱ እታ ኤርትራ ህላዊኣ ኮሽን ማለት ትወድቕ ኣላ ብናይ ፀላት ጥራይ ኣይኮነ ብውሽጣዊ ሕሰብ ብውሽጣዊ ይብዕልግና ብውሽጣዊ ርስሓት ናይ ርእሲ እዛ ናይ ሓምሸይቲ ክፈራእይዋታ ናይ ኡጋንዳ ዘለናዮ ሎም ወፅያ ሎ ሓምሸይቲ ክፋል ብምስልምና ብመልክዕ ሃይማኖትን ብትግራይ ትግርኝን ብገለን ክልኣኹ ከለዉ ጀዋሰስ ትሕብር እያ ራእይዋ ፅቡቅ ጌርኩም ዝርዳእኩም እንተኮይኑ ስኡ ግን ሓንጎል ኤርትራውያን ገለ ኣትይዎ ኣሎ ብፍላይ ዲያስፖራ ዘሎ ኩሉ ፀቢብ እዩ ኣነ ጥዑ ሰብ ርኢ ኣለኹም ሕጂ ድሓንቲ ብሎ ፀንሕ ኣሰላማይ እንተኮይኑ ከይትፈወላ ገደልእቶ ዝብለካ ኮይኹም ኮይኑ ፅንሓካ ንሕና ግን ኣበይና ዓለም ነይሩና ንክርስትያን ንወቅዕ ንገለ ንወቅዕ ንገለ ንወቅዕ ኣሰላማይ ትንክፍ ምሰበልና ኣሰላም ክልብቅ ኢልኩምና ካብዚ ዝኸፍእ ፅበት የለን ካብዚ ዝኸፍእ ክሕደት ወላ ሓንቲ የለን ኦኬ ከምዚኣ እንዳበልኩ ኣነ ብወገናተይ መለክተይ ገሊፈዮ ኣለኹ ወዲ ኣለኹም ዚ ክዛርብ ገልፅ ሎ ድልክበኩም ክእል እየ ያ እቶም ሃለሎት ዘለኹም ናይ ብሮመፃ ወይ ናይ ደገፍቲ ወይ ማዓኮር ናይ እሰያስ ካብዚ ተረሓቅኩም ሓይሽ ምክንያቱ ንስኻትኩም ቀዳሞት መጥፋእቲ ሃገር ኢኹም ስለዚ ንዕኹም ኢለ ይኹም ኩናኖም ዝገ ዝገብሮ ዘለ ንዕኹም ክሐጉስ ኢለ ገሪኩም ብርሃን ኣደም ኣሃስ መርሓባ ሃሎ ሃሎ ስማዕ ኣለካ ኣነስ ወላ ሓንቲ ኣነስ ከምዓይለ ዘለኹምታ ትፈልጠኒ ወመን ይኹም ገይሩ ግን ትራቱ ገለገለ ትብሉ ፅቡቅ ልቦና ድዩ ምርዳእ ዝበሃል እንታይ እሞ
አነኮ ስለምታ ከምዚ አይልካቦ ከምዚ አላ ፍትለኒ ናባ ፍትላ ለና ንኸውን ብዕላማ ያትኸይዘላ ብለኩም ኣለኹ ብዕላማ ያትኸይዘላ ነቲ ካራክተር ኣሳሲነሽን ክትገብር ዝተላእኸት ጉማር እያ እምበር ኣነ ንዓይ ልዕለ ወደቂ ኸረን ጓል ከረን ክትኮነለይ ኣይትኽእልን እያ ልዕሊ ትግረ ትግረ ክትኮነለይ ኣይትኽእልን እያ ንዓይ ኖ ኣይኮውንኒ እምበር ኣነ ኸ ትግሪ ይሃረምኩ ዋላ ንእስልምና ይሃረምኩ ኣብዚ መዋእል ዝሓለፍኩውን ሓተኩም ኣለኹ ሃሪመ ይፈልጥኒ ክሃርም ውን ኣይክእልኒ ክብሪ ዘለኒ ክንከልዎስ ናይ ልበ እዩ ስለዚ ወደልያ ወደልያ ኣለኻዶ ተዛርብ ወደልያ ኦኬ ስፒከር የብልካ ማ ስፒከር የብልካ ስማዕ ኣለኻ ቻው ኣነ ሕጂ ነዞም ናይ ትርፍራፍ ናይ ወያነ ንበዓል እዞም ተጋሩ ማለት እዩ በዓል ድያ ብርሃነ ገለመለ ጋርበጅ ንጋርበጅ ኣብ ብስቃይ ናይ ህወተን ናይ ገለመለን ንሳቀያ ዘለዋ ተዛሪበን ገለመለ ዓጅበኒ ኣንበትከል ግን ንዝኾነ ነሽ ዝገብር ብኡ ክምክተን ዝኽእል ሰብን ኣተተሎ ኦኬ ያሲ ኣርሓባ ያሲ ወዲ ሓ ሰላም ዶ ኣጋጣሚ ናቱ ስለዝዓበየተ ኣዴካ ሶሪ ንሱ ከይወድእ እንድሕር ኣዴካ ይ ሰላም ድ ዝረፈ መርሓባ መርሓባ ሓጂ ድሓን ቀስቀስ ኢለ ከዛረበካ ሕፍትኒ ብቀዳማይ ማሽን ንኸይልካኒ ወላገብልውድልናኣይሰምዐኒ ኢኻ ተጠውበልኩ ለካ ይሰምዕ ገለ ይሰምዕ ሰኢካ ስለዝኣበካ ብቀዳማይ ዳሓን ፀገም ኢለ ትረድየካ ግን ንክነግረካ ክዘክረካ ድ ብዝኾነ ሓሳብ የክህብ ደልየ ካልኣይ ከዓ ክልተ ሕተለዋን ሓተካ እዩ ማለት እዩ እቲ ዝዛረቦ ዘለካ ወላ ሓንቲ ናትካ ማለት ሲ ሕማቅ እዩ ይብሎን እዩ ምክንያቱ ዝዛረብ ግልፂ ዝዛረብ ሰብ ዝሃሰ ይመስለኒ ምክንያቱ ናይ ውሽጡ ስለ ዝዛረብ ብዙሕ ሕማቅ ነገር ይክብሎ ኣይደልን እየ ግን ብዝበለፀ ምርዳእ የድሊ እዩ ማለት ሓደን ሓደ ክትመላለሱ ከይኮነ ምርዳእ ገይርኩም ጠጠው እንተበልኩሞ ማለት እዩ ሕጂ ወይ ከዓ ሓደ ነገር ላዕለ ማለት ክከታተል ከለኹ ኤርትራውያን ንከይንሰማማዕ ተሰማዕሚና ኢና ንከይንሰማማዕ ተሰማሚዕና ኢና ዝበሃል ሓዘለ ማለት እዚኣ ብዙሕ ክትከውን ትኽእል እያ ማለት ቀፃሊት ክትከውን ትኽእል እያ ስለዚ እቲ ዝዝረብ ዘሎ ዘረባ ብጣዕሚ ማለት ነናሃቱ ንስኻ ማለት ሓደ ሓደ ነገር ዛዕዝባ ትኽእልኻ ከምዛ ዝጀረካ ዘለኹ ትወዳወን ኣይመስለኒን ሕቶ ተለካ ሕጠኒ ሕቶ ኣነ ንኹል ማለት ንዓኻ ጥራሕ ከይኮነ ኣብ ሚድያ ዘለኹም ኣጠቃላይ ወይ ከዓ እቶም ሓደ ሓደ ዝፅሕፉ ሕጂ ብዛዕባ ዝኾነ ሰብ እዙይ ትግረዋዩ ኤርትራዊ ኣይኮነን ንኽትብሉ መን ይዕድል ሂብኩም ንስኻትኩምስ መን እዩ መድረሽን ዲወኪልኩም ወይስ ዞባዲ ወኪልኩም ወይ ምምሕዳር መን እዩ ኤርትራዊ መን እዩ ዘይኤርትራዊ ብምንታይክምልሰካ ይኣክለካ ምክንያቱ ጠጠዋይ ትብልኒ ካቀዳማይ ዝረባኩካ ሕጂ ፀገመ ከመይ ገርኩም ኢኹም መን ይዕድል ሂብኩም ንስኻትኩም ትግራዋይን ኤርትራዊን ትብሉ ዘለኹ ያታሕትካ መስለኒ እወ ኦኬ ሕጂ እዚ እቲ ስራሕ ናይ ኤርትራውነት ንስኻ ስለዘየለኻ መፂኻ ተወራዚኻ ስለትኸይዳ እምበር ንዓመታት ተጋሪኦም ኣቶም ናፀኒሕማ ውሽጥና ሕጂ ቃልሲ ተፋሊጥካ ምቅላ ስለዝኾነ መን እዩ ዝገብሩ ዘሎ ዩና ምሰድሃብና ኩሎም ናይ ትግራይ ዘርኢ ዘለዎም ፀኒሖም መብዛሕቶም ቶም ፀየቕቲ ንኣብነት ካልእ ዓብዱሎ ባዕሉ ዝኣምኑ ትግራዋይ ካልኣይ ተመዝገን ካሕሳይ ኣሎ ትግራዋይ ኣምቸ ኣሎ ትግራዋይ እዚኦም ቀንዲ ነዚዮም ተመዝገን ካሕሳይ ሕጂ ድኣተወ እዩ ንመፅሓፍ ቅዱስ ገይሩ መፅኡ ግን ኣብ መጨረሻ ኤርትራዊ ዝበሃል መንነት የለን ዝበለ ሰብ እዩ ኣብ መጨረሻ ኣብ መንነቱ ክንከይድ ናይ ግድን ኮይኑ ዕበይ ኣባሻውን እናትንትሉ ርስትን መሬት ዘይብሉ ወዲ ኤርትራ ይኮነን ፎቅ ከዓ ተባሂሉ ስለዚ ንሕና ዝግደና ዘሎ ከምቲ ናታ ምውርዛይ ዘይኮነ ተፋሊጥካ ቃልሲ
ኣብ ውሽጢ ናይ ይብትኑና ስለ ዘለዉ ደቂ ኣባት ምፋለጥ ዝብል ነገር ዘምፆ እዩ። ስለዚ ካብ ዝተበጊስና እዚ ትግራዋዩ ጉዳይ ካሕ ዝንብል እዚ ከዓ ሚድያ እዩ እዎ ምድያ እ ግን ይዋረ ዘይኮርኩን ዘለኹ ዋ እሱ እዩ ንዓይ ዝረአየ ዘሎ ንሱ ድዩ መን ይርኩም ትብለናበልሓ እዎ ሞ ማንኛዊ ሰብ ኣብዚ ሚድያ ደገ ዘሎ ዲያስፖራ መንዩ ሂቡኩም ዕድል ንስኻትኩም እዚ ኤርትራዊ እዩ እዚ ኤርትራዊ ኮነንራራ ኣርባዕተ ነጥቢ ይብልካ ንስኻ ክዓትወካዮ ምክንያቱ ኣይኖ ብቀዳማይ ብዘይገለ ነገር ኢካ ከይድካ ሕጂ እውን ነጊረካ ኣለኹ ሓቲትካ ንምሽ እቲ ምክንያት ኣይትምልሰለይ ኣነ ሓቶት ክኳልኮ ንስኻ ሲ ከመይ ገርኩም ኢኹም እቲ ናይ ዓይነት ተምፅዎ ኣለኹም ኢልካ ካባሲ ኣብ መንጎ ንኣትዮም ይፈላለዩና ስለ ዘለዉ ክንፋለጥ ግድን ኮይኑ ንትግራዋይ ትግራዋይ ክትብሎ ወንጀል ኣይኮነን ንኤርትራዊ ትግራዋይ ክትብሎ ግን ወንጀል እዩ ባዕሎም ዝኣምኑሉ ተጋሩ ግን ኣብ ጉዳይና ይትተውና ክንብሎም ካብኡ ተበጊስና ኢና ሚድያ ከዓኒ ንግናይ ግና ይብል ንዝሕቡ የውፅእ ስለዝኮነ ኣውፅኢናዮም ለካ ኣለና ታሕትኳስ ተመሊሰ እየ በዚኣ ኖ ኣይተመለሰትለ እሞ ኣደኖ ሓጋር ኣታስማዕ ሃለውሎ ይተብዝዓነ ሸፊነ ይፈልጥን እየ ሓቲትካ ንመሊሰልካ ትግራዋይ ድ ሃሳ ንስኻ ትግራዋይ ድ ሓተካ ኣለዉ እሞ ኺዳ ዛን ትግራዋይ ክዛረባ ይዘልኒ እየ ኣበይ ዝነበረ ፎዳ እዩ ዝወል ንፅርቲ እያ እዚኣ እንታይ ፀገም ዘለዎ ሓደ ትግራዋይ ትግራዋይ ትልካ ዋይበለካ ንስኻ ገለ ሕማማ ለካ ናይ ምዝራብ ነጥቢ ይብልካ ሓንሳር መገሪካ ንከይድና እዚ ቅድሚኹም ደወሉ ኣለዉ ትግራዋይ ዝበሎ ክብለና ተማዓ ዝወልድና ይደቂ ሰላም ሰላም ዑመር ከመይ ኣያይ ወዳዓ ከመይ ኣኒያ ሰናይ ቀኒ ከመይ ኣላይ ዘ ዘለኹ ከይድካ ክዛረብ ግደልየሲ እንታይ ዝክኽብል ኣብዚ ገሪኦም ዘለና ሲ እስኻ ምስልምና ፀሪፍካ ኣይትፈልጥ ኣይትሰርፍን ኣይትስረከቡን እዚኦም ፀበብቲ ግን ወላ ዓንታሽም ዘይብሎም ንዓኻኻንኳን ትመፅኦም ግን በለዉ ይብለክበል ዲሃኒ ሕጂካ ንስኻስ ንሓደ ስላባይ ብፀሪፍካ ሲ እስኻ ትረፍ ንከለካ እዞም ዓጋዝያ ንስኻ ትተወድቆም በይሓትካኣንስ ንከልካ ንሳኻትኦ ዝበለ ሰብ ውሕ እዚ ተቢድና ይ ዲሃኒ ሕጂ ግን ንሕና ከመይ ገይርና እዚኦም ፀበብቲ ኣስላማ ይኹን ክስታና ይኹን ካብ መንጎና ውፃ እዩ ኣክገርመካሲ እዚ ኩሉ ዝተብካባ ንፈልጥ ኤርትራዊ ክንዲ ኤርትራዊ ህዝቢ ትግራይ ዝኽብሮ ሰብ የለን ግን ኣብ ውሽጢ ንኣትዮ ንዓረፋ ክክብሉና እንትኮይኖም ሲ ናይ ግድናካትና ክንሃርሞ እዚ ዘሎ እዩ ኦኬ ኣነ እዚኦም ኩሎም ፅምዕነ ዘለኹም ከዓሲ በጃኩም ኣብ ሓድነትኩም ሰሚርኩም ሕጂ ካብ ልስኻ ትብል ዘለካ ሓድነት ይግበር ካብዚ ንበልካ ብሓንሳብ ርክበና ከለካ ሰብ ይሃደ ኣብቲ ኣድከን ፃሪካ ኣብቲ ኣትፋጥን ፃሪኩ ግን 8-9,000 ኣብኡ ይፃልፍ ማለት እዩ ያ እዚ ሕጂ ንዓንቲቃል ዘዋፅ ነገር ኣይኩም ናበና ውስኪ እዚ ንሕና እንስያስ ንብል ንዓዲ ክምለስ ግን ንዚኦም ህዝቢ ሕዝካንሲ ናበይእዚ ይ ናበይ ኣነ ብሓቂ ነገረካ ሓደ ግዜ ኣትራዊ ከም ምኳኒ ብጣዕሚ ጭንቀኒ ብጣዕሚ ይጨንቀኒ ኦኬ ስለዚ ብዙሕ ዘረባ እንታሽምኳ ክእልን እየ ኣብዘን ዘለና ሃልይና እዚኦም ቀንዲ ኤርትራውያን ባህልሲ ሃይማኖትን እዚ ፖለቲካን በበይ ስለዝኮነ ክንሰጊ ይብልና ንፍፅም ደቻካ ኩሉ ግዜ ከምትብለካ ምሳኻ ኣለኹ እዚኦም ፀበብቲ ኣስላም ቱማል ቱማል በይናካ ትግረብ ክላ ንዓይ እዚኣ ትቃስ ትኽልዓኒ ማለት እዩ ሎሚ ግን ካብ ዝዓብዱ ገለ ኢሉ ዶ ንገለ ተንክፊዶ እዮም ንዓኻ ድብሉ ዘለኹ ዝበሎ እየ ትብለካ ሕጂ ዝመፅ ነበረስ ትግራይ ትግራዋይ ከይትብሉ ካ ብለና ዘኒ እንታይ ዓይነት ፈውዳ ዝኮነ ሰብ እዩ ንትዒ ዘገርም እዩ ኦም ዝኮነ ድሓ ኣንታ ብርሃን ብርሃን ወታድዕ እወይ በል ቁርፅ ቁርፅ ኣብላ ሞታ ተደልያ ዘረባ ብዛዕባታ ስለምንታይ ዩ ዝደለየ ዳሓወት ምስለካ
ንስኻ ንስኻም ጥራሕ ኮንካን ተሃርን ንገለ ጥራሕ ኮንካን ተሃርን ንኩሉ ጌጋ ዝበልካ ካታሃሩ ምናልባት ቶም ጠበቲ ሰባት ኮም ኢሎም ዝሓሰቡ ሰባትዮም ችግር ኮይኑ ዘሎ ናይዞም ሰባት እዚኦም ሃይማኖትን ፖለቲካን ዝፈላለዮም ዘይምርኣየሉ ሓቂ እዚ ታይ ክብል ደርያነ ንስኻ ካብቲ ዘለካ ዕላማ ተሰትከይትብል ብናይ ካልኦት ስምዒት ተዘፋፊና ኣዘይ መንገዲ ዕላማኻ ከምታናይ ቀደምካ መስላና ሰባት ዛረበዮም غسولين قبل الزغا فتحنا وزغا بوهم كيف جدس أسلام عند الأرزان قدرتها اليوم قدرتهم رزروسهم رزقان قدرتها اليوم قدرتهم رزروسهم نحن بسامينا عادنا من جد تحسن نازل فلذي قصتها لنكا أسلام عيسى دخونا وقصتها لنكا قصتها عيسى دخونا تبالي لن أنا أنا عزيز كيف دعرانا حيمانكم دعرتهم ثم الحيمانات تغادوا الحيمانات كثم عبدو عيون أبدا حيمانات كاري سميع أمتكم أسلي كاري عيسى دارو زياره ما على الظلم بذي ثم ظهر هاي ما يبقى يقول له العوام يزنك أربعة دين ثم أنت ثلاثة دين إذا مريت حامي ثم عدل بتعمي ثانك يو أربعة دين ولا حامي شد كنت لو حامي شد يوم أربعة دين نسمنا لو كنت أتين دين ثلاثة يس زياتهم فوق كنوا بلا مالنا بحقي بغان حوي يلا يلا بس هاد وكل واحد في قوم بعلم بعلم تصفوات ها معنا ክትዛዛቱ የርኩም እየ ዝብላ ኣጥን ምስ ሜድያ ወፂኹም ንሓና ምስማዕ ብሳዕ ንዕተጋግያ ወላው ንሓደጋ ይኹን እዚኣ ኮ ምስሳት ንስኾም ካባኻ ተጋግሊ ካብ ተረኸባ ነር ካብ ዳሒ ዝየ ዘለኽ ጌጋ እዩ ንዕግደት ከምኡ ይግበርን እዩ ሰባት ምሸለን እንዎም እዮም ኣቕሞም ሬኻ ድዩ ብቓቶም ሬኻ ድዩ ከምዚኦም ሓሲቦሞ ዝኾኑ ንኸዚ ክዛረቡ ደልዮም የሚካብ ሓስብ ምኽኣል ይከኣል እዩ ተዳነ ዓለ ዳሃርን ኮይነ ኔርትራውነት ዝፈልጥ ኮይነ ሳብ ግደብ ኮላ እንታይ ነይረ ንስኹም ኩልኩም ትፈልጡ ኢኹም እዛ ጉሪላ እዚኣ ከመምፅ ሕጂ ቀሲልኩም ትሪዎም ድሓን ቀፅል ሕሽም ሓሽም ሕሻም ሓሽም ኣለኻር ሰምዓን ኣለኻ ያ ስፒከር ከዓ ርካ ምፃሞ ነርሲ ሓሽም ሕማቅ ኣላ Okay, sorry. All right. I'm going some hammer. I'm going some hammer. Oh, no. Hello, Abe. Salam, I'm going some. Come on, come on, come on. Marhaba, marhaba. Salam, salam, you know. Hey, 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 لهم عاش بينهم كنيهم من ديهم كنيهم مكو يوم حان تقولي لها بس انا اللي حجي نايا رقي حقوس بليت الله إله دي عم منا دي عم الله الله عم منا دي هو من دار السيارة على قولي لها تمسي خلال المال هو انت اذا صاحب الاساسي محجي صبوك يلا نعم صحاب فار بمشي طويلة ولا نحنسي كمسو خمسو دفاع دولو على الحاوي كميو انت تبس انت يا لدي لابتي نسب السلام وحيدا ما سب حماق كم تزارب سب دابل تتسب انت انت يجيرم ايدي يجيرم كنت ألمه دبرت أسي، أنت يا وينا بوشتر هيبان أحس، بس خالد هذا قديم حاب حماق ذا. تلاقي خالد يا، تلاقي خالد وتصدق في مسلم إنه على ناصر عثمان كلام الله سبحانه لما ناصر عمر علي، أبز خطري وهم الحين تعزوم مسيكم، نسا تلاقي خالد بر، زم سات عمر إلى خالد ولو يو، أنا خا مسيه ودوس ودينا هناكو، هج خالد أجزي كزوجتي بالكن تقراوي تيرني خوسي لا انا تخسر سنه سنه يقولون قال انت هو هذا رود الدل تلاقي خامس يا انا صرت تغرينا مخاني صرت تغري صرت مسلمنا مخاني كنت تغري تاع فتينا
زغرمي نايزي أمو بيني غا أبا نايم حاجة نايم حاجة تلاقي على حاوي على غير سخاسي مرة أمي غا بطل إحنا خاضي بطل كتا أنا حمش حمش تيشا حمد على بس بجاني على الإسلام في كتا لفظ كمان حمان أتزاري فهما نتفل نحن مش همان سخاسي عوامي حمد حالي لو نزقونه تدريني أتحالي نحن موضوع بزمال هذه أنا جرب بروم بجت من طرفه ما زي تجارو تجارو نقول سواء ما نقص حال الناس لما دام مسوي لهم حلم عجب ديفا هو ثم يسم كنت نعها نعم عجب بروم ثم يسم نعها تعاس أي واحد تسمع عنه من غير تلاقي حاول أنا دعي نتحان دوا دفهم نتحان زي إذا سمع سمع كذي أو مسمى نام ساتو زي كنت نعها تسمع عنه لا من هذا يدل على دبر أملا فعن وقت دبر دل على دبر بشيء يتعود حتى نتاعي نقول رأي الناس وزعنا هذا ما Sesungguh baca Quran dan sebahaya mana terakhir di wasi kita yang ini. Nenek sesudah yang ramah berhaya mana di mana masih. Nenek berhaya mana dah lama. Bahagi. Jangan ramai montai nang lebih. Terang nang lagi apa? Wow, macam apa? Ada jumpa ke nanti ni. Misalnya ke makan apa sih? Ada apa sih? Mudah mudahan sudah lah. Jadi ke dua hari sebatin, dua hari lagi bertarik ya. Mutu mutu. Zah. Walhal dan yang sudah terkalah terlalu yang apa? Misal terkalah sih. Awe yang terang kuat. Abgara di mana kamu? Abgara. أجوك جوك سلسلة لنا يعني عنده كل سلسلة عكونا سمعوا والحمد قبلتن ثم هذا بقول ابن إيران مثلا لا هيج خابط مسلمون عكالا هذا النتي لا أنا سومن سنة تريحة أجوك إلا يا أنا تقابل سب دخل مدركة الحنت هذا النتي سولت حقي فيا نزا قول الله أنا هذا النتي سولت فتيا وش تابك أنا يا فلوس هو مو هيج خامن مهلا هذا بنبركم الله أرجع حبو صدق عيوب هذا النتي وايل ولا توايل أبو حاضر لك مبالي أنا أنتي خصمون بجيك أترفي تركم يبلون حجي توم أسلام توم أكسو مالوه نقرأك أنت أر كريستنا حالي تسليم حالي تسبيب أغرار حيل توم أكسو الله بوشتو يتخيط أنحي نزيو نزي خمد الله تنو مخالي أرقي حبوس كذل الله تواهي إلا الله أرقي حبوس كذل الله أنا معك إلاك يا دعني أنا معك أرقي حوي أنتي هاي ما نسي أنت هذا برابولو كذا اللي هو وأسرع شيء نعاد سمع المجلس نعمل نزي وقت الله ينزي وتحليل تزارو له كذي معروسي دلائي كا تزارو له دلائي هم من دايم كذا حدا سب نزوا حدا سب صمت صمت كلام ن تسمعتين ده برا زوت على كذا سات على كذا دوان سمع نسي عبد الله درس حاجة تقولها سمع حاجة تدرني حاجة كذا ناس بنا تدرني عن ده حاجة تقول الناس تزارو له نزي إذا فون هاي كذي حاجة كي وقت الله ما ده يا مان بقى مين هم بسدي كتا Umari Umar lah untuk hati saya, saya. Han. Haja si bahaya mana? Nampak mana si bahaya mana tu dia bunda? Si, nak nampak bahaya ni? Agak begas, macam asal mana si? Oh, mulu, wah ini tak. Si sebab tu bahaya sebi. Si kan mulu orang sebab macam ayam kelami. Si kan orang agak begas lah. Si ah, hari budi ni hema terjawab terjadi. Mana tu hema awak nak dalam yang mana? Nah, musuh abiyata dan perwata itu ribu ada, ada yang hal sebi, perwata yang pun tak jumpa. Saya cukup agaknya air gila lah. Nusung tu nanti yang buah hewan tetap sesuatu, anak itu memperdani kami pada harus harus jual mulai ni lah. Jual semua, musa bahasa saja suara musuh ada tu nanya apa kan salah dah jadi na, amu berang terakhir. Ya, kami yang berani. Ya, kita harus sama kita saja. Bukan sesuatu yang anak lelaki, anak lelaki. Sebenarnya yang tuh hamil kita nak, mana tuh dalam anak lelaki nak? Wah, malas itu tuh mesti perwata tuh faham hal hal. Mana tuh sebenarnya kalau nak sehat, tuh mau dia tahu tentang hal hal namun. Sebenarnya itu sebagai orang sebenarnya, anak ayah pun anak saya pun anak. Ada nama berapa? Ah, syukur. Thank you, bosan kami. Thank you. Okay, okay, okay. Alright. Tahu. Wah, terus happy utamu. Tak ada melayan, abis baru orang abis baru kau ini. Kau mungkin terlalu betul ini ya. Terlalu apa yang kita cari ini ada naik. Hasil mawiat kalah. Tahu tak kalau kau mesti speaker yang bukan yang Hongka. Saud, Saud Saleh. Tagalog mo si Trulo mo. Mas natin akong sabi mo sila niya. Okay. Daswaga per
حجم عريقات فهم سبيكرك. أوكي. هلا سمع قالوا. أنا مبارد دليل إنه في يوم توقعوا من النوم مصر كعادة زي كل قطعة. كعادة زي كل قطعة دي. أكثر من أنت نتذكر بعض من كارس توقعات. أنا دي كتشنا أكثر ثلاث سنين دي كارس متى مناسبة بسيطة. سمعنا. هو سمع قالوا.
ንድሕሪት ምቕታት የለን ኣብቲ ናይ ቀደምካ ቐፅል ዝዕረ እንተሎ ድማ ከምዚ ኣብ ላይ ፈፂኻ ዲኻ እንተ ብውልቀኻ ርሕ ዝተዓራረ ተዓራር እዩ ግን ከምዚ ናይ መጠረሽታ ሰማዕኹ ናይ ሎምሸ ዘረባኻ ቅሩብ እቲ ናትካ ውዕዞ ዳርጋ ዝተሰናኸለ ኮይኑ ተሰሚዕካ ዘሎ ኮይኑ ተሰሚዐኒ ምክንያቱ በዚ ዕጅዝ ጠጠው ኣይትበልቲ እምነትካ ስለዝኾነ ፍንሃያ ሓቂ ስለዝኾነ ዝሰርፎ የለን ወይ ዝጎድሎ የለን ኢለ ማለት ዘመሓላት ማለት እዩ Thank you, Ranelli. Ranelli, good help. Hamad, thank you. Thank you. All right. Okay. Khalid Shekhai, Lalo. Khalid Shekhai, do you know that? Khalid Shekhai. Khalid Shekhai. Hello. Khalid Shekhai, Katsil, good help. ሰላም ሰላም ኣረጋ ሰላም ኣሰላማ ኣረጋ እንታይ ዳናዘሎ ኮሪኻ ኣይኮረሞ ሕጂ እንታይ መስላካ ኣረጋ ኣብሓድነት ኣብሰሪ ኣብጣዕሚ ንበበስ ርኢቶት እዮም ከየ ዘኽርካ ንስኻ ኣረጋ ኣሕና ግን ሙስሊሚን ኣብ ደገ ዘለዉ ንዓና ኣይውክሉናን ኣብ ውሽጢ ኤርትራ ዘለዎ ኣይውክልዎን እዮም ኣሕና እውን ኣብዚ ደገ ዘለና ኣይውክሉናን እዮም ንስኻ ከዓ ኣረጋ ሓጎስ በዓል መትከር ኢኻ ኣብሓድነት ኢኻ ከምቲ ዝነበርካዮ ክትቕፅል ንሕና ትምኒትና እዩ ኣኖ ዓሰርተ ይኹን ወ ዒስራ ሰባት እዚኦም ኣይውክሉናን ብፍፁም መን ወኪልዎም መን ወከልትና ምስልምና ገይርዎም ኣረጋይ ካብ ምስልምና ክቆጣዕ ዘገርም እዩ ፅቡቕ እንተገረም ብነፍሰም ሕማቕ እንተገረም ብነፍሰም ኣንሕና ኣረጋሓወይ ኣሕና ኤርትራውያን ኣብ ኤርትራ ንነብር ተኸባቢርና ኢና ንነብር ሓድነትሓድነትካ ኣላትና ኣብ ደገ ዘለዉ እዚ ሓድነት ዝፅዋዕ ዘሎ ኣብ ፌስቡክ ነዚኦም ኣብ ደገ ዘለዉ ፋሕፋሕ ኢሎም ዘለዉ ክእከቡ እምበር ሓድነት ንሕና ኣብ መንጎ እስላምን ክርስትያንን ብፌስቡክ ትመፅ እንተኮይና ኣይትድልየናን እዮ ሓድነት ኣብዚ ፃውዒ ሰብ ገርና ሓድነት ግበር ክብሎና እንተኮይኖም ኣይተድልየናን እዮ ኣና ንሕና ወረዲ ሓድነት ኣላትና ሓድነት ዘፀውዕ ኢልና ኣብውሽጢ ዘሎ ህዝቢ ኣብ ደገ ዘሎ ከማ ሓድነት ኣለና ገለገለ ካብ ቅሩብ ፋሕፋሕ የብሎ ኣለዉ እዚኦም ኣረጋይ ኣይውክሉናን እዮም ዓና ሓታ ኣሕዋትና ዋላ ይኹኑ ኣይውክሉናን እዮ ዓና ማለ ሽኩሩ ከትሕፅራ እዳበል ንድድ ትግርምያሕጂ ንስኻስ ሕጂ ንስኻስ ኣንሕና ኣነ ብዙሕ ዳሽሞ ይግብርኒ ኣብ ላይፍ ያ ረጋይ ፍረማኣሎ ማዓዘራክባ ክተረኪበታ እንኳዕ ንስኻ ከዓ ሰምዓና ንሕና ከዓ ኣረጋ ይስኻ ኣብነት ኢኻ ንሓድነት ስለዚ ካብዚኦምእዚኦም ቁርባት ሰባት ይዓኒ ኣይውክሉናን እዮም ንዓና ነፍሰም እዮም ዝውክሉ ሕጂ ንስኻ በዚ ክትኮርኢኻ ክትቁጣዕ ኣይንደልን ኢና ኣነ ብጣዕሚ ተሰሚዐኒ ንስኻ ሎ መዓልቲ ትብል ንከለካ እዚኦም ኣነ እዚ ኩሉ ከይፃዋዕኮልኩም ይቀኒየና ዘይፈልጡ ገለመለ ክትብል ንከለካ ንፈልጥ ናይ ረባ ንስኻ ሕጂ ንሕና ብነፍስኻ እንተረኪበካ ኣብዚ ርእሰየ ዝወስደካ ኣብ ዝኾነ ቦታ ንዓኸ እንተረኪበካ ረጋ ኣነ በክድማ ብክድማ ኣብሳላት እ ንዓኻ ስብቱ ከማ በክድም እያ ረጋ ቦታኩም ኣባና ፍልጥያ ወራክኩም ፍርኡስ ወ ማነጋኩም ያርጋትና ንወስደኩምካብዚኦም ዘይከምኑ ኣረጋይ ከምኑ ተኮራይ ንዘለካ ው ሓንከ ሰላመካ ንሰን እዮም ዝውሰ ወሰላም ዓኸማ ኩልና ሽኩራን ጀዚራ ዓፈ ያ እንታይ ይመስለኩም ሕጂ እቲ ነገር ዝሰርሕ ሰብን ክነእፈካ ከሎ ፅቡቅ እዩ ከምዚ ናይ ትማሪ ዝነበረ ናይ እዛ ጉሪላ ብመትከል እውን ምስ ኤርትራ ውን ሰምዑ ትርፋታት ኣኪባ ንወዲ ሓበስ ክትንክፍ ምፍታና ተዓገም ዝበለ ነዛ ንምሱ ንጎረሩ እዩ እቲ ምሽ ምስልምና ግን በልዮ ዝብለዋ ቅድሚ እውን ኣምፅያ ነራ በዓል ሙና ዶ ዓብዱሰላም ባይ ዘ ወይ ዓብዱሰላም ዝበልኩምካ የቕሬታ ከድብቃ እዚኣ ዓብዱሰላም ተሰለስተ እዮም ነሮም ኣብቲ ዳስመር ኣነ ዝፈልጦምዮም ዓብዲ ሰላም እቲ ኣድሚን ዝነበረ ኣይኮነን እዚ ሕማቅ ብቀዳማ ይዛረብ ነበረ ብዛዕባ ዓብዲሰላም ካልእ ወዲ መንደፈራ ኣሎ እቲ ንሱ ይኮነን ምስሰይ ምዃኑ ካ በዚኣ መርሓባ ኣለም መስን ሓፍተይ መርሓባ ክብርቲ ፋጥና ሓፍተይ ሰላማት ከመይ ክም ኣረጋይ ደሓንዲኻ ክብሪ ስዋሕ ድሓን ኣለኩ ድሓን ኣጆካ ትፍረቕ
እዚ ቀድመይ ክዛረብ ብፀነሐ ወዲ ኣብ ምግሪ ዝዮ ምስቤ ብሰማማ እስኻ ከዓ ቀፅል ክስታይካ ብውሑዳት ሰባት ውልቀ ሰባት ክትሓረርቕ ይብልካን ኩሉ ሰሚዕናዮ ኢና ብሓቂ ሓሪቕና ኢና ግድንታ ክንገብር ክን ብዙሕ ሰብ ኣሎ ዋይ ኣብዚ ክስታይ ተቐሊዕና ውፅኢና ኣብዚ ሜድያ ዓድና ምርኣና ዴና ምርኣና ስድራና ምርኣና ነርና ዝብል ብዙሕ ሰብ ኣሎ ካባይ ጀሚርካ ማለት እዩ ሕጂ ኣነ ሕጂ ናይ እሞ ንሰምዖ ነረ ትማሊ ኣብ ስራሕ ነረ ሓንሳእ ከማን ኮል ገለመለ ኢለያ ግዝን ፍሬንድ ኣይኮነትን ሓደ ወዲ መምህር ካብ ዝኮሉ ዝዛረቡ ሰብ ዝነበረ ናይ ወዲ መምህር ኣናዓጅብና ሓደ ነሩ ወዲ መምህር ዝበሃል ፅቡቅ ዘረባ ተዛሪቡ ካልእ ካልእ ሰሚዕካ ይክኸውን ምድጋሙ ኣይድልን ዳሕራይ እታ ናይ ንኣነ ኩሉ ትናካ ሰሚዐየ እ ወራ ድሕራብ ላይፍ ዘየርኮ ክቡ ሪኮርድ ምስኮነ ሰሚዐዮ ጀበርቲልካ ጀበናን ንኩሉ ጀበርቲ ፀረፍካ ፀበቅቲ ኢልካ እዚ ከዓ ባህል ፀበቅቲ ክርስትያን ኣለው ፀበቅቲ ኣስላም ኣለው ፀበቅቲ ብኣውራጃ ድ ትብል ኢኻ ኣነ ጀደ ጀበርቲ ኣሰረበተ ኣቦይ ግን ቤን ኣምር እዩ ካሎ ስለዚ ስ ኣነ ካ ሓርቀላ ክእለ ሓንቲ ምሕር መፅ እየ እንደገና ከዓ ናይ ወዲ ሓጃጅ ሰሚዐየ እየ ሪኮርድ ምስኮነ ብጣዕሚ ኣነ ሓቂ ዘረባ ትድበሎ ኣይድግፎን የሕፍረኒ ኣነ ማንም ኤርትራዊ ጥራይ ይኹን ጅግንነት ብሰርሖ ናተይ ክብረት ኩርዓት እዩ መን ኣይግድሸንን ኣስላማይ ድዩ ክስታናይ ድዩ ወዲ መን ኣውራጃ ኣይግድሸንን ኩርዓተይ ሓመኒ ኤርትራዊ ዝኮነ ኤርትራዊ ፅቡቅ ከልኩ ብጣዕሚ ይሕጎስ ደስ ይብለኒ ጅግንነት ብሰርሐ ጅግንነተ እዩ ዝብል ግን ንሕና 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 እዚኣ ነወይ ኣነ ኣይድግፋን እየ ደስ ኣይገለተንን ሓቂ ዛረባ ኦኬ ወዲ ሓጃ ግን ዓምራ እዩ ኣነ ግን ዓምራይቲ ኢኹም ተረዲእካሎ ንሱ ንእሽተ እዩ ስዳን ተወሊዱ ኸውን ገለመለ ግን ኣነ ብቁብደት የተወሊደ ኩሉ ይፈልጥ እየ ንእሽተይ ቆልዕካ ኣይኮንኩም ስለዚ ደሓ ንስኻይ ትሕረብ ቀፅል ነቶም ካልኦት ብፆትካ ርኤ ቶም ብድግፉካ ኣጆካ ቀፅል ኣይትሕረብካ ወይ ሕርቅ እዩ ስምዓካ ክእል እዩ ክስታይ ድብሎ ድምስሉ የሎን ምርዳእ ከዓ ፅቡቅ እዩ ስለዚ እዚኣ ይክብለካ ኣረጋ ሓዊ ዘረባዙሓከምካትን ብዙሓ ናይ ሓቂ ጠጠ ዝብላ ኣብቲ ናይ ወደ ሓጃጁን ፅሕፊ ነራ ርእያ እየ ነታ ጎሎራ ማለት እዩ ካብ ፅበት ወፅያ ተጋዛሊት ብዝኾነ ድሓን ፀገመ ይብሉን ክንደይ ስለዝሓለፍና ፀገመ ኣይኮነን ኣበይ ሎ ኣበይ ነይሩ ሪጋ ሒዞም ነበሩ በብ ሪጋ ክንከይድ ሞ ኣጎስ ራማጅ ወዲ ሰላም ድዩ ከመይ ምሲኻ ፅቡቅ ክብሪ ስራሕሓስዝኮሚዳ ዓርገ ጎሩ ኣትዕፅላ ምስጋና ንገለለ ይባል ምስጋና ሻ ግበሪ ምስጋናሻ ግበር በላ ውዒሻ እዩ ሓቂትዕፅላንሓዲ ግበር በላ እትገብር ሓጂ ጅብል ጌራ ትገብርያ ከያንተ ዝኮነሻ ትመፅ ሓጂ ፅቡቅ እንታይ ክብለካ ደልየ መሲልካ ጎሚዳ ዓርከይ እቲ ንስኻ ን13 ዓመት ን14 ኢልካ ስድረኻን ነብስኻን ብፆትካን ዓልፍካን እህሪንካ ኣውሊንካ ቀጢልካ ኣብዛት ዓዝያ ግን ሕ ሰባት ሰለስተ ሰባት ፀበብቲ ሰባት እሶም ካኣቶም ፀበብቲ ምንነት ዘይብሎም ቅሉላ ምንነት ዘለዎም ሳልሳይ ወለዱ ረብዓይ ወለዱ ዶይከዱ ኣብ ዓደ እዚ ኣውሮፓ ኣትዮም ሰብ መሲሎም ምስሰብ ተፀጊዖም ብደቀባት ክዘናጠሉን ደቀባት ክፀርፉን ድውዕሉ ዘለዉ ንህዝቢ ክሓዋውሱ ንህዝቢ ከፀልሙ ድውዕሉ ዘለዉ እዞም ሰባ እዚኦም ኣብ ታርጌት ኣትኻ ንዕም ኣፅሊብካ ንቆጥቃጦም ተደይኮይኑ ንምሉ ጀበርቲ ሃረንካ ንምሉ ኣስላማይ ሃረንካ ኣስላማይ ሓውና ጀበርቲ ወደባ እዞም ሓደ ሓደ ብፀበብቲ ዘለዉ ግን ቢባ ኣስላም ዶ ቢባ ጀበርቲ ብሉ ዘለዉ ካብቲ ገዛ ጓሓፈኩ ጓሓፈሉ እቲ እዚኦም ሰባ እዚኦም ዋላ ክኮኑ ዋላ መስ ክኮኑ ክእሉ ንትህዝቡ ጋጭ ግን ላዕሊ ንታሓክሙ ንሕና ሓድነት ይደልየና ፍቕሪ ይደልየና ንሕና ኣስላም ኣሕዋትና እዮም ጀበርቲ ኣሕዋትና እዮም ኩሉ ኣሕዋትና እዮም ቶም ፀባ ይኮኑ እቶም ሓደ ሓደ ፀበብቲ ከም በዓዛ ዱባ ምፃ ናይ ዝባዓዳስ ዱባ ትመስል ሕጂ ለንቄን ሓዊ ንክትፍቶ ሓዊ ትእትወልና ደላ ዘይጠቅም ሰባት ኣምፅያ ግን ብጣዕሚ ተጋግያ ንሕና ከዓ ነይርና
موتاو دوشت زي تروخبي ما بوشت تروخبي دلوكم عبيقي او كيلا او عبيقي موتي عادن كم زليت او غلا عطني حايا لغا عطني حايا سلا لغا سلا زيغا تحالمي او لحن تومتو انا قيقر كعيين لغا عجون تقول لك تطيق وقلت لها قلت لها قلت لها ثم على كل مجلس على لا يكون تهب على كم زمان كل سب يري على فلذي حج إن ده حد خبله لو تسب وقم وقم تنقل كلنا وقم دبعت ولا حد عدد صحنا يقول عدد صح ناس ولا حد يقول يوم تاي حد يوم يفرق ومنا مزوعة مزجنا خينا مزوعة مبال علي ولا علي أم حارب خينا مزوعة أدوم أدوم خينا نعرف حد تار موتة تخطط حد يقول وهم كن شد شم كيرتون تات أول حد بيترون كمان بتقال كاريبال بتقارين ما تيجي أرجع حقول هاي أنا بقاعدين بيجي نفاس عندي كه هو قبال كني أنا أرجع حقول أنا بقاعدين زغير أكون نعسر سنة ساعة نعسر تربع دقيقة أنا متكلم من الفالد كم بونان كم يانان كم حاونان كم عتنان عبد جنب في الكوتو جن معات لغلق تغا بزح نجارات بزح وش تغا سوق لهم تك مكيا خالي كان غا ريعنا متوبا ترى عقل ترى فلذي سلامي أنت خرسيان أنت إمنات كم زلنا أبي إمنات تنينا تحدي إمنات فقرن قد كم كم كلامنا جيجات أتكا جيجات بونها حرارينا أتمت كلنا نمسا أنت لا أزخ أنت خوي ممكن ولا حد تبت نجار يلا أنت لا أزخ كل حد خمسة حاوت أو جروه دلو أنت لا تقعد ما ولا حد سبري عبد زلنا نحن نموتنا نموت عدنا ونرخ بقنا مالي وإذا تقول بزح حد ناوت بزح حد حرق ولا حد أبلوت خوي ديرة تجيبونه بعلمنا عليك متحان ده بعد ما سجل بعد حد يقول له وتيما عليك متحان عن الرجال نبي أخذ كي إننا لعب أرجع حبوس لا حد أنا دم بتعه وما تفكر أرجع حبوس يزبط ولا تدري حبوس لا خذبت عن جاش حق شمسه هاي خلا قدم أي فتي لا تلا خلا سال سال كحج راح تكلم فيها سال سال راح تتابع تسمع تسيح تسمع تسيح تسمع خدني أمري ثلاثة عيد جبزة جب كبلة كاي بكان إسلام أي كم تقول نخ نقول يقول أتغرسيان كم تقول نخ نقول نأمن تسمع يقولنا أمنتنا لنا هاي مرتنا لنا أتحولنا كان قدمنا أتفقري كان قدمنا بجاهم في قوة نقدر أبصر من برا. أنتي قاعد على سرعات بخمة ينولي وبخمة بخمة عدنا نوتو كنت على لنا بيبا أجوها مع برينشة بحبل. Thank you, thank you brother. Okay. Thank you my brother. تمارين خل يا غيفاتو زعقول الله. نما يجي لغيفاتو. نتومنه لغيفاتو. ندسال لغيفاتو. كالني راح نحاولنا الأمور كما سيد بلني. أرجع حقو سخولو علم عقب تبلي. حج انت يا اخوي نازل صغيره اجوكو تمرات سب مورال كنبا ان انام بر زغبر تصل زلك بنا حج يا بر كم مدل عليها صغيره مدل اللي حلفه مالك زغر المغري حفر اي تبلنا كفو سوي حفر سمي لي انا بتاع يا اخو الصوره مع رب تبلي حج انت يا اخوي نازل صغيره تزرب اجوكو تمرات سب مورال أوي ودلي أنا ميتة يا خمجر أدله أوكي اليوم من كذا لغا أوكي مرحبا ودلي أنا ميتة يا خمجر أدله ويلي يا خي لا لا خي نوم زيوم كله أوكي رايت أبي دار لازم تسريع متنحو اوكي عبدات دويل كذا نحكا عبدات عبدات محمد هلو مرحبا عبدات سمع الله هنا هو سمع الله بينا بينا اجي خاوت حضرت سمع كادي غني هو بسرع يدعك افتتعانك فاونت اجا ما يكونن جيجا منا ورتنا كل سبي جاجي جيجا ده كل سبي إلنا كم تاجي كتحز يا بلكان ولا صفاء ولا كل مسلم كريستاننا مسلمنا كلنا حوادينا حبيرنا شجرنا لا نفهم بل مفتوبان نقول okay. سمعنا لها هو زبان سرقات جاجي نوبل زسر جهاز جاجي بزيتنا بقى زغنا سب متراح تقارص زبالة تخون سمعنا هلا بقى تنتي واجهها تيجوي
هذا نفسي انا اللي عملت. اوكي ثانك يو. انا اذا تقاقيو تبل زرباسي انا سبقاك اللي هم زبلكم تا تقاقو قواس انتايا ذا غوريلا طويا يا تقربوا لزغر النقر مغناتو ما سخر سب غنايب سخر سب نورمال كي زربا يتصبينها سخيرا سلزل الانبر انا تازبلكم ابزا تقدم هزم تشيا دعوان تقرص لي فدو ونقول له هلاو يا سيلا يا هلاو دعم تحفر سبيا دائما خبل يعني تسلم يا فاتنا تلا اي خادم معي مبرعني صوري بالو نقدر صوري بالتحسن كمان ودي زبد القوس ابو سكوك نيلا مرحبا بارك مرحبا مرحبا سلام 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 كمي كمي كل سلام يا حبيبي كمي بقى مستك خاي ودك كل كل سلام كل سنة لايف هذا لو فيك لا مش وانا تحوس عادي كل جنيتي وعمي كل جزء وتحوس ماذا هذا وشو أخذ لك هذا خير كان ذكر ذكر بقى تي حنة قال ما خدينا نجي زول حبلة سلك قاعد تعرفه مبرعن الصوا سمع أنا خير لك عندي وتحوس عادي أزار من عندي جزء قال يا بت مستحق اني اموال تفلت لك
سمع ازيهم ازيهم عبيت منجستي عبيت عملاق بيت عملاق زي كوري بعدنا هزنا بهيمانة بالتعمي ولا سلامو ولا كريستيان كريستيان بهيمانة جزو حكي كان زعلت زلوا ولا عزيز ما تقدر لي مسكة عطيني هذا كريستيان عجوني حنن نيتوبيا نيتوب ما تنسي صلاة بالجبل هذا كريستيان اليوم ما حلا ليكم نزوم لخان إتم نسوع ناتم مسكر كريستيانو بونا نعمل لكم ليكمكم نتي ديابلوس شو بيشتري كريستيان شو بيشتري كن كتبينا خنزي لا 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 الصوم يوم الصوم يوم كدامة تغدي ما بدلو مسكر اليوم شو كتر اليوم يسوع جسانو أوش اسمه ترى دي هني سلازي أرجعي إسراء كنت هذا الخير قصد بتعمي إذا بركة بتعمي زي بركة يا نجار عبود مخلوه أنتو هنا هذا الإنسان لو نتقول داي أنا أصغر مني إتم إتم إرتراو يعنى أنا إرتراو يعنى دلو إرتراو مانة كوري كوري نيرو مقدم مانة بقول لنا تزدينا استينا ومساهم قال لنا إرتراو خنجي كنا حجيك الحسرتي إرتراو مانة حسرتي أنتي نزي حسرت من الناس تندهون دور عدنهم من الناس نحن نملس أرحمت متينا أسلام له الإستاذ نزي كل أجندة ناي إسايس أبوكي ناي ورد براج أوكي سلازي أنت تعرفين هدوم كون تسكولو مسترافة يكون بدون شاشكم كمان نعبو إزي لقامس أنتي بدون ويفان هاي قربتي وانا ويفان هاي كارف كيركم هيوتكم كذا غراك تكوف اللي تقولو كلهم بتبطل أرجع سبعي سبعي أنا كمك شكاية يقوم كل عبدي زارو مدرو عبد الله يتسنن سوم عدو نوبي سنتي أرجع حبيبي أنا عند حد زبلكا وجب كبر وجب كاتسي وي كاب أتغاط وقاط أتغاط وجب كاكيركا كمرين أشعو يخسر ديو يمعنو ديو كمرين بدخونة لا يبعتنا ديو ولا قلع عتنا ناديتو لو وجب كبر كابلو مباشا أنا بلكانو وزي أقول لك إزيز ولكا يعقل تسيو أرحان تترابي أمين أمو هنترابي انتهي مو انتهي على مخا نرو مستخونة على مدايخ قبل كان ديليها مكر حق حسكا مستخونة سر قتن بس أيضا ميلا سقام مدخل أشياء مو كتو مالك بايدا كهبو كزارو أدو اللعي تهبو هلا يا غني اللي هلا يا غني لو نتاوي بتعلي أوي مغري حاوكا وردها لك كوابر نروي عقو قرزز عدي شمي جانا أقول لك زي إيه thank you thank you thank you thank you Lucy thank you thank you Lucy okay نهم زبالة لو دويل سانيو نهم حكي نهم نهم تسوى تسوى بكير نهم تسوى اوكي مو ذكرتنا يا اخلنا لو معتي في مالو تحالي في اللو مور كاتل سببتن سمعي توين انتم كلنا كاتل هرأي السؤال كاتل بل هلو كاتل السؤال فرامك يا من يلي تزعب عن عدل Mas dia nak apa tu? Kalau sih kak, ane kemudian dia tu tahu ini, benda apa? Jadi nai hentel hentel, ha? Hello, hello. Oi, awak apa lah? Awak apa? Wadiah lo, wadiah lo. Berlah je ni. Okay, gorilla, kerbau kahazi, siap kuni, siap patuh pada nasional. مزارتي يا كونكن، أبن شرف حازي، مزارتي يا كونكن، بفوز مزار حبوري والكمسار، باي بيتوك سرحي تفاتني، أوكي، عند أول كتا كلهم تبرت غاني ودا أطيعهم، هذا هم بتخلي صغير سبا كونكن، قبل ترى ذلي، لو ما عندك نرجع تخلينا لك يا ترى، بكا، تنوعت معاكم.